الحسنى وإن شطعت النوى معنا. مرحبا بكم في حصة قاعدة خلوية في حضرة بجوية. Alors, قاعدة خلوية في حضرة بجوية, c'est des émissions initiées par l'association amicale des artistes. اليوم l'association amicale des artistes جابتنا جوج فنانين جويين كبار, واحد الشيخ في البحر والاخر الشيخ في الموسيقى. نتفضلوا الشيخ الاول معنا جمال جمعي. مرحبا بك سي جمال. الله يسلمك, بارك الله فيكم. اهلا بك. الله يسلمك. وعندنا ثانية عبد الكريم بودرياس. حيا شيخ, بارك الله فيك. مرحبا بك يا شيخ. احنا جينا بالقلب والسرور. الله يبارك. مرحبا بك. مرحبا بك يا شيخ. مرحبا بك. الوغ مسيو جمال جمعي ني لو 29 مي 1963 ا بجايا. الوغ tu as commencé la musique en 1973. Et issu même d'une famille d'artistes, une grande famille d'artistes. Exact. C'était, en 73, c'était le groupe des frères Jmaï. Allah Ibarak, ça fait plaisir. Et apparemment, tu étais le plus jeune de la famille qui a pratiqué la musique. Au début, oui. Maintenant, je me retrouve le plus vieux du groupe. Allah Ibarak, ça fait plaisir, ça fait plaisir. On a commencé en 73, j'avais 10 ans. Très bien. C'était... À l'époque, bon, c'est différent, c'est pas qu'il m'a... Donc, à l'époque, c'était petit, c'était le... il n'y avait pas beaucoup de... Donc, comment dire, d'occasion, mais on l'a créé. Les locales, ouais. C'était les fêtes de mariage. Ouais. Aussi les fêtes nationales, les fêtes religieuses, etc. Le Mouloud, l'Achoura... Ils sont passés par l'école. Oui, à l'époque, c'était d'ailleurs en 73... C'était effectivement le groupe des frères Jmaï, mais il était étendu à des amis, des relations. On avait même une chorale, on avait... Ouais. Et à l'époque, on se représentait au théâtre de Béjaïa. C'était en 74, 75... Justement, avant d'arriver au théâtre, tu as commencé, je crois, avec le banjo, c'est ça? Oui, j'avais pas le choix de passer le banjo. En fait, il y avait le vieux là, qui était joueur de banjo dans son temps. Ouais. Ah, il avait c'était très très tôt, vers 62-63, il avait arrêté complètement. Et l'instrument qu'on trouvait à la maison, c'était le banjo. Okay. Donc le contact avec le banjo était... toujours présent. Voilà, inévitable. Puis il y avait autre chose par la suite, guitare, mandoline, etc. Donc ouais. j'ai commencé, Léa, mon instrument de prédilection, c'était le banjo. Ok. Je fais un cahier, moi je dirais. Ok, on va revenir sur ça. 1974, première participation au théâtre, je crois. Oui, on avait joué, mais c'était à l'époque, c'était Al-Hanou Shabab, 74 ou 75. Hein. Ok. 74, c'était le théâtre. C'était le théâtre. Al-Hanou Shabab, c'était 75, c'était mon frère, Boya Zahir. Ouais. Il avait participé, il avait, à l'époque, il avait une petite histoire, il avait 14 ans. Allah Ibarak. Et Belkrik. خموس علي توليد علي كي مسرى لا تاع تحمل حراشي الله يرحمه الله يرحمه اي تي كلاسي بروميي سيت اون كان اني 75 مون لوي ا بوزي لا كيستيون شحال في عمرك قال لهم 16 سنه اون فيت سيتي لاج مينيمال اوكي دونك
pour participer, il fallait avoir au moins 16 ans. Voilà. Lui, il avait 14 ans. Il n'avait que 14 ans. Et c'était la révélation à l'époque. Juste le micro, oui. C'était la révélation à l'époque. En fait, parce que Zahir, en 72-73, okay. On était à l'école des médecins. Donc c'était une fête, je ne me souviens plus, à l'époque c'était une fête, en tout cas c'était dans les écoles, une grande fête à Abjaya. Hein. Donc c'était la révélation, avec sa voix caline, etc. Donc on commençait à s'intéresser à lui. Et 73, il avait déjà un peu avancé, un peu mûri. Okay. Et son choix c'était d'Ahmed Harachid. Voilà, en 75. Et donc le lendemain, à l'école, qui trouve le site, son enseignant c'est parce que c'était une instruction, il fallait avoir minimum 16 ans. Voilà les partitions. Ça fait plaisir, ça fait plaisir. Et en 1978, tu as même participé à un festival des arts populaires au Théâtre d'Alger. De la chanson populaire. La chanson populaire. C'était passé à Alger. En fait, c'était un festival qui s'est étalé sur. Je pense même que c'est un grand festival. Oui, à l'époque. Le précédent, c'était le fameux festival panafricain. Ouais. On a dit à l'époque, ouais. On n'entendait pas. Ouais. De festival, raconte-moi un petit peu le passage au festival. Eh bien, au festival, c'était une bonne semaine. Hein. Passé à Alger, on avait fait 5 places, je crois, 5 ou 6 places. Oui. C'était mort carême, c'était un événement national à l'époque. Et puis, ça, on avait clôturé par une représentation au niveau du TN, hein, et c'était le concours, justement, au Théâtre National. Donc, je n'ai deuxième prix national à l'époque. Moi, j'avais 15 ans. Ça fait plaisir. Atman, mon jeune frère, avait 13 ans. Au fait, le groupe, c'était donc Zahir, à l'époque, il avait 13 ans, moi 11 ans, Atman 9 ans. Mais en fait, c'était Mourad, l'aîné qui jouait déjà. Il jouait au banjo. Il avait quel âge? À l'époque, il avait donc 74, il avait 20 ans. Quand même, jeune groupe de famille. Oui, c'est lui qui l'a fondé, il a eu l'idée, il nous a vu suffisamment prêt pour être un groupe, se représenter, etc. Voilà comment ça a commencé. Eh ben, ça fait plaisir. Et bon, il ne faut pas qu'on rate aussi, parce que le groupe, en fait, on l'a entendu, puis par la suite, on nous avait donné, c'était Mohamed Zaidi Lahermou, qui était directeur de l'école. De jeunes, oui. Qui vont être à l'école Amran, donc Monsieur Oukarach Lahermo, donc il s'était aussi, il avait un œil pour le groupe, il était d'ailleurs sollicité directement dans le cadre de l'inter-CEM, inter-lycée, on l'appelait proviseur, la directrice de l'Ibsina, à l'époque, ils appelaient Oukarach parce qu'ils savaient qu'on était à l'école Amran. Okay. Et Lahermo, il nous faisait appel pour honorer l'école, etc. Donc on était dans cette optique de groupe, Chabi, etc. On commençait à avoir un répertoire. Et puis sur le coup, il y avait Amel Hachmi, violoniste. Il était connu à l'époque. Justement, on va parler sur lui tout à l'heure. On va parler de Del Hachmi, le violoniste. On laissera ça pour après. Très bien, merci beaucoup Jamal. C'est Jamal Jimaï. عبد الكريم مدرياس. نعم سيدي. Encore une fois, مرحبا بك. بارك فيك طول عمرك يا شيخ. شيخ البحارة. هكذا. الله يبارك. الله يبارك. بارك فيك طول عمرك. سي عبد الكريم مدرياس، ني لو 21 أوت 1955. يبدا. أسيدي تواتي في بجاية. بجاية أولياء صالحين. الله يبارك فيك. مرحبا بك. بيشور ديبي 1977. يبدات. جوسكا 2018. هكذا. واش تحكي معنا البحارة الشيخ؟ والله غير واش نقول لك داير الحضره هذه بعد القاده هذه ديجا خلويه صحابي قاتل يعني اعتزوا لها واحد الاسم تاع الصح الله يبارك يعني خلويه ومع البجويه هذا خلويه في حضره بجويه في حضره بجويه يعني حلوه
حلوه وشي يعني ندير هذا الشيخ بارك الله فيك وزيطاش هو واش شي سكلير حقيقه نجي نقولوا فامي ميوزيكال لا لا في البوش اقدر زعما انت مولي حقيقه شكون ما عرفش الفرار الجماعي الفرار الجماعي حقيقه من قسم لي غمزيا الله يبارك قسم الله البري بارو عليك ولا ميمون صلي الفرار الجماعي ما شاء الله باش مغرب باش وقاش ولا الشيخ الله يبارك ما شاء الله وفنا في الصحيح ماشي يعني اسجور وهذا نقرا على حوازن الله يبارك نقرا على حوازن كي هذا مزيان تخرج لي كولا ميمون الله يكرمك طارق دقيقي كولا ميمون دي فامي بوفر شويه مغرب باش يرحم ربي يا جو بزاف الناس معليش بوف ميريش الحرب يا رسول الله لا شصت ما نخدم لازم نخدم ادعولهم باش بيت مغرب دي وكذا من لا واه ولا روت غلاش دي سونتر على المرسى يا شيخ بمصيات ما زالش ما زالش فيك شي شكي دا شو المرسى زيك المرسى المرسى يرقز ماشي فين لا بريس دو ماري سي تا ورا زيك لابو دار جاري ودا بالقاسم مثل احمر بها فويا دي لا ماريا يحوات نزيك خصني كل انسيرنا ونسى نوض فامي شي شديق برينو دا بالقاسم ومبا دي لا ماريا الطلياني شي زيك ني الطلياني قال ديك البور شكون الطلاين قال شو لا ميشيل كارابون وبيرابي ماشي دي ولا شي ومن بعد شويه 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 اما البحر كشمن قزورانيو كشمر كشمير البحر قزورانيو خلاص ناس هذا بالقاسم ناس بيضات فاشي كي لازم افر واحد اللي حوتنا بقات تضم مزيان يصلي طويتين ناس نوع ناس بيض هكا يبا دلع يعني ويتغرى الله باش يدعي فاشي كي فاشي كي المحني وما تصعدش الله العاليه جرات وقت 17 18 باش تصعد هذا تصعد تلك الجامع اللي كل ديموس كل ديموس كسيد يحيى المحني يبان النهار وشي غادي يدعي الفاسيكيلا نيد الفاسيكيلا سيني بارك الله فيك قدامنا كومون شير خدم البحر كومون شير دي سنخدمو واحد شهرين تا فلوك تنيش بيس الشريفة سي لا وين سي عبد الكريم ديما راه في البحر البحر يا البحر يا الحرب يا رسول الله البحر ضل الحرب نعم ساكت القوة في ساعة البحر كلها ضل الحرب ماشي يعني تا فلوك تني بوانتا بوانت لواحد الشباح اسمي الشريفة لا باسرها بالسعرة نصفق واحد 11 جديد له ام بعد يصبر بلعنا من الهدرة بدل اغنى بودا البحرية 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 ناق البور ناس ما تسأت باركيت اصد باركيت الفاسي كيلي موقي واش تاهي روح اقع لفامي بن خوجة لفامي بن خوجة نظري خوان صوبر عبي السعيدة ترحم ربيع فرياس واخذ هذي مسيس مثل الحبيل سيتا ميكانيسيا نوني طولغ دي سن خدمة دي سن واحد دمو واحد السنين الله يبارك هذه هي القصيدة تاع ولاد مريح بربيع فويس يعني هو ميم تومي بوزيك لاكيسيون في حوايجنا هنا والله اون فيغ روندر ان كرون توم ماشي حواتني مقران سنيافور بين الجبل اسمي رحنا البحر رحنا ندوي القوتي دريانسن يعني ماشي العباد خال وزي خيريا وحق ربي يا شيخ غير الدبيه اللي محوث على الحمى قرما نا الحمى تبابلوز نا قوس زوبير نا لا سيتي نصيريا اجي ويكينو الحوت الحمى نيك لا تشتي الحوت الله اكبر نيه واحد الخير الله يبارك بصح وزيت لا كاينه تورم تصادر توعد يقول لك قرش ديال الغليويتين و 70 الف 80 الف باش تقول علي من داري واش نقول هذه هي يا شيخ اون بليس سي عبد الكريم في البنكير بابا تلحم ربعك واش يموت قلبو ما عمر بودرياش ما عمر لا دوكا قاش يقول لا واحد باش الشيخ الزاهر بشكيتشو الله يبارك الشيخ الهاشمي الله يبارك سي طول ربي لا مر فاش كيف كان شحال لا والهاشمي شيخ كبير راك تعرفو يا شيخ En parallèle, agent de sécurité à la radio Souman, depuis 1996. يغلي من واش ستة يونس جس يحمل حال يحمل حال مليح ونكلي غورنا كبروك تلاي يقول لك تلاي يلف ومن بعد الحوت ترقاق مرة نقال شبه شبه كي تمايا ومايا مايا يني زي سلعتا على كان كدي باركيا الأولى عند هذا الوقت راه يدي مثلا راني تسطع تلاي يلف كومبيزين روحها تلاي يلف أنا في مرند ذي الخدع الكومبيزين نمشي لأن بيقولنا سفلوك البلاستيك وحيد 3 باي نقال الحوت نسوي الحوت تروان باي روسي وقدامنا يا في فامي دينا تسد بالجزائر نوني القبايل ماشي اللي عايش نكتب دور غير نكتب هذاك السلوك تسد بربي الله يبارك ما شاء الله السلام عليكم ناس عليكم السلام خلاص تفرجت تقعد تقول الحوت
سلقي الحوت كاسك صاد الحوت وبعد سيدنا ولدي قال يروح على طونط يمكن يقولنا تايس دريان بديت وتحب انا نمشي مالنا انا مال تشيل كان كل وكل هذا الحبر بين الوالدين يخدموا على طونط مشيت الحوت العالي ولا شي وكذا منا ني غاشوم ذاك الاول من ولد داش ريس لاطو تينا الفاميليان وراحوا يسبتين تشوتا وهي سلت اهي بزوا يروح هكا لابروشون يسمع ما كنتش كوالي الناس بغيت تسلك سينا ولا هكا الناس كيجي يسمع تينا ما شاء الله يعني هاك تيلا اختي تصر بيا انا هاك هاك يا مرحبا ربي الخير ربي والحوت اللي ضرب بيت ديسكا سبحان الله يبا سيدني زيرني يا شيخ عندك ما هاوا زيرن صحيح عندي الله ربي العالمين صحيح عندي هذاك اللي يدير قاس لي الله يبارك انت سيدي عايش باش مش عبد الملك الله يبارك ينو بريد لا قلت هذا سوفا بون عقليه واش يكون انا شاب لك البلاد لا الملك بزاف الخمال بحال الناس وضر اكيد البحريه لا الخدمه لا روتريت لا كذا ولا لا داش ما تدخل نعجاني لا الخدمه عند مديون الكارت ولا فيها شي طاني يعني يا الخاوه غير شفت الكارت هي دي تحرجت شفت الكارت هي طف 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 شبيسي ان داش كان للشف ان تروح صروحتها على الراديو سبحان الله ناش الراديو ناش الراديو واش انا كي خدمه الراديو باش الراديو اللي يدمر وكذا من هاد الموسيقى من هاد الراديو البوست البوست اش الخدمه كي تقول لك يا شيخ انا شكرا انا صاحب الملك لا راه ديت عندي كي مش لا راديو لي لي جورناليست وكذا من لا حب يقول شخلع البالك اش من بالك اش تطلع على راديو الله يرحمك وحق ربي يا شيخ قالوا تاع الديريكتور نيو فادي ولا شو دينا يصاب يسك اش من غير الناس غير سي ديريكتور نسو كان واحد مشطوش وكذا من بلوتشينا كذا وكذا كي تصعب له شي الناس حبي يشوفك الناس طلعوا قولي السلام عليكم وعليكم السلام الديريكتور ني مازالي ثلاثة الله يبارك اسمي سحمد بالعيدي الله يبارك فيك يعني ناس بلا حش بلا السلام عليكم يا حال السلام عليكم وعليكم السلام كاس الكارت ني اقرا شو دي ني ند جيرني زد ميني سني لا رب دوي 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 شوف يعني رب العالمين الطبيعة شوف الله نترك شاخلي كريمو اش سني اش سني اه جنبي ناس بدو قرر لتسني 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 مو الطبيعة انو ماشي يعني قرر يقول زاما وكذا النية النية احنا ما ناس سبت ان شاء الله وكذا هذه هي تسيد الخدمين سبحان الله كوماشون سيكريتي رب العالمين بس اخويا عبد الكريم الخير ما بكش منين يجيك ولا عنده النية والبركة والقناعة والقناعة سورتو القناعة ما سقنات وانا قدي في كربي سواء انقصحنا قدري منها قين رب العالمين دائما لك يجاز سبحان الله ما يجاك يجاز واحد وما نسكرت كيف كيف يقدر ربي البنى نسكرت اوار كان قال له تشفع قال لي كيوي شو ما كذا البنى ذهبك وما ادركت قد طبطت لي كيوي دلي فرز وين ما يخش قناعة هذه القناعة وغرنا النية ورب العالمين يجارم يجازيد يعني سي بارك ربي وين يخدم الامكانيات يا ربي الجنة باش كي واجهو فغدا ما كاين روتريت ما الله الله غوري لا كارت شيفا غوري الرومبورسمون كاع قيمة هاد البحر كانت وضرة ما شاء الله ربي ما فيها غير الخير بارك الله بك الله يرضى عليك الشيخ عبد الكريم لا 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 الله يسلمك شكرا يا عبد الكريم بارك الله فيك جمال جماعي نوليو جمال جماعي جمال جماعي يعني شوف تو بيان ارمي اجوردي وي بيان ايبولي الله يبارك اي بان تشيخنا شويه قبل ما يكون غير في خاطركم اون با كومونسي باغ لو موندول وبونجور وعلاش لا تفضل تفضل شيخ جماعي كي يبغى الشيخ كريمو موندول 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 تبقى تاع البحريه سورتو المقطاني يا شيخ يزقلي لكن قطعتها يا اللي كنت كاوه مسافر وجا في الراس شنو قطع صغير كان شجني ياك يا خويا ما كنت بخاطر دون هذا الجينيريك اللي ميشوين توجور مع قاعدة خلوية في حضرة جوية شيخ جمال جمعي Thank you.
ربي يا شيخ. بارك الله فيك جمال جمعي. Toujours présent, toujours les mêmes. بارك الله فيك يعطيك صحة. كان معنا جمال جمعي. Alors جمال جمعي, si on parle un petit peu des frères. Oui. Mourad. Mourad, c'est donc c'est l'aîné. Mourad, donc c'est l'aîné, nous a beaucoup aidé. C'était le, avec ses jeunes frères, quand même avec minimum, disons, de différence d'âge. Mais il s'est tout le temps comporté Mana qui comme un grand frère. Il n'y a pas la question d'être à l'Amparano ou à l'Altalis. Au contraire, il nous a franchement déblayé le terrain. Il nous a encouragé dans ce sens. Il a vu les prémices de joueurs, de fléchants, etc. Donc, il nous a orientés, il nous a encouragés. Voilà, il a fondé le groupe. Très bien. Et Mourad, il jouait auparavant, donc il a donné fête. Mais Abadadi, comme il était l'aîné, le plus grand, il avait de l'avance. Voilà, il avait de l'avance. Surtout, il avait eu l'idée. Parce qu'il faut, savoir qu'en les années 70, il n'y avait qu'une seule école algérienne, c'était l'école andalouse. C'était qu'à l'Iglan. Voilà, le Jamadra, Cheikh Sadiq, c'était de l'andalou. Pas autre chose. Okay. Pour un peu mieux situer les choses, de temps en temps, donc, quand il passe, il y avait l'andalou. Cheikh Sadiq, là, il y a des dames. Il a rabhdé, il a fait le carbis. Il a rabhdé, oui. Il a rabhdé, il a Rachid Ben Cheikh. مليح متقبلي يخدم تاع مليح مليح خير خير فيش بريد على الجزائر تمدي تملات زياز البحر سي تي اون شانسون قا بون لا في ابريز دي كنا على ليبوك من بعد كني دونك لو جروب سي تي ان جروب شعبي و على ليبوك شعبي دي شوغلدان سي تي دي شونتر شعبي يا با دي جروب دي جروب دي شونتر انديفيدوال كوا Absolument. Il a un marabout, il a fait le carbis. Il a fait le pouvoir de Karaman. Badadi, c'est le Cheikh Nord. Il s'est descendu justement en école, en bas de l'école. Et il a fait le chemin. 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 Israël, il nous a vu avec des jeunes prédisposés. Donc voilà, le contact a été fait. Il a déjà fait le chemin. Oui, c'est lui qui nous a initié. À l'époque, bon, les colons c'était des noubats, etc. Ouais. Voilà. Ouais. Il avait Mohamed Reyes, ça fait le carbis, le khel, oui, c'était. Ouais. Oui, là, c'était des individualités. C'est très bien. Okay. Non, c'est clair que Mohamed Reyes, etc., c'était l'école. Ouais. Donc, il passait, il était connu. Par contre, les groupes Chahdi ou Lèche, il y avait des individualités. Il a Madadi, il a fait le carbis. Cheikh Omar Ben Hadi, Allah yarhmou. Cheikh Omar Ben Hadi, Cheikh Baba, il a dit le Cheikh. Barak Allah, Cheikh Omar Ben Hadi, il a dit le Pouda Madouk. Et oui, il a dit le Pouda Madouk. Je ne sais pas si c'est ce qu'il y a, Cheikh. Il a dit le Pouda Madouk. Allez, je vais aller. Il a dit le Pouda Madouk. Cheikh Bouchiba, Allah, c'est le Pouda Madouk. الشيخ بوشيبا وي بعد اسمش بورديب بورديب ايوا اي با يعني سي قرا قرا الشيخ عمر تحكوا في تيلا الشيخ عمر بن عاد سي تي فير 70 71 مازال لعب غالا لازار فيك يسد يخدم مار يفد مارياج جوست اون فاس وخامن دو من كلاسيتي لا سيري كوم بار جوست جافي 7 ans 8 ans c'est tout 8 ans vers Prague, le primaire, l'école est mise. J'étais marqué par c'est Dieu, un vieux, parce que de temps en temps, il jouait Bezrab Lifsiada. Bezrab Lifsiada. Malet Chibhalou. Kdib. Mais le Médor. Le Médor, le refrain, il y a quelques petits couplets. Parce que il y a eu cette chère. Donc, deux ou trois jours après, on est à l'école. À l'époque, on fait l'activité culturelle, l'animation culturelle. Il y a un chef, lui, c'est un nashid. Il y a un nashid.
روح على الاستراد دا شاز لون يا ربي لعبت كم لعبت راه اللي تيتوني ليت كاش كبير مي لو كان صحفت باللي ديال الاناشيد يا ربي لعبت قمل قصدير نمشي شي حجم بارك الله فيك اناشيد وهذا من بعد الدوزيام جوستمون مي ليت بارك الدوزيام أسني وني لنا فرسولوجي إلى ناكش بات 72 يعني سمعي يتبري يتلق ريق علي باي صاب ما بيها تيري لسون لا سونوريتي افيك ميكرو الوقت ني عندي الميكرو سيتي لا توال ما يونو ميكرو أكثر بها شيء وناسين ماكسيمو كان صالحي واحد زاير صالحي زاير زاير 60 سنة بلا ما تكاين الشرايين اللي يصوروا وبعد زرع البونجو هذا خايل كيف كيف وخايل شبيه زاد باخا من دعوة ياس البونجو ما يخدم جيتي ايباتي Donc voilà pourquoi que j'ai directement été attiré par le banjo. Le premier instrument. Quand même, tu as touché pas mal d'instruments. Oui. Oui. Par la suite, bon, on avait même des chambres, même saxophone, certes. La drague à l'époque. Voilà pourquoi que le choix est directement le banjo. Au mal, il y avait Morad Nok qui, c'est lui, il était, comment dire, il avait eu l'idée. Voilà. Il y avait un groupe chabé. يكتب القصايد دي ستربي على هذه بوك القصايد دي ذكري راس الصلاه تاع مش انت ورا الديوانات سيرونا بونسون ناصر ايلي جوور بيزامونج دو فكرا تذكر باش تخيل فين خان يتسير بونجو تتسير الجيتار مي جامي تسير دي نوغ اوكي الاوركستر يقصر لنا اون سول فوا C'était une fête de l'Hobazin à l'époque, c'était en 80, les années 80, 79, ok là, 79-80. Ah, ce n'est parce qu'il n'y avait pas le deuxième bras. Justement, il a de Morad, il l'a d'ailleurs. Il est venu, Nassar. Il était obligé, ouais. Par solidarité. Il Sinon, il ne serait jamais venu, jamais le décédé. C'est le Hibad et Tsar Wahadis. Khaloui. Voilà. Khaloui. لليوم لليوم دور العلي بات الواحد ايش شري العمر ايش الظاهر الظاهر سي بون سي لا بيس ميتريس الظاهر سي تي شونتور اتيتري اوكي سيرتو ك دي سون جون اج 14 ans il était déjà titré oui premier prix بن حال الشباب دونك سا لافي انكوراجي موتيفي Et l'avantage, c'est qu'on était, que c'était mon frère et mon ami. En même temps, on disait, on disait, on disait, on disait, on disait, on disait, il est sain dedans, il a des boules boules de بوش معنا قصتي لي شونسونات محبوباتي يا انت يا حسراتي ديك اللي خدمتي ايه مي الوقفني كي هضر هذه هضرات ما تما الوقفني دايل من ريبرتوار دونك ظاهر كوميونيتي ريسبونسابيليزي كوم ايتون لو شيخ دو الاوركستر دوبي مام واحد اسم اللي حيو غادي الكتاب الشيخ في الكتاب مي سيتي ان ريجيستر فان قرات وهذه تروح هذه السنه مثلا بالعنقه مثلا تحمل مثلا عمر الزاهر مثلا عمر القطاف عمر بس دي زونسيان عمر القطاف على ليبوك نسوي دي كاسيتينس اباوي
عندي لا بوردي بي سي تي ان اوتر جور بوردي بي لي خدم لو جور ناتور وبعد تقبالي باسكو ما تروح تمارا تطلب وبعد زاير يروح لي شونسونيت لي لمزيك رشيد مصباحي قاسي قاسي الجوي المحناو ايمتي نعزي حنينان دونك يخدم دي ريبرتوار شعبي لو بور اي دور سبحان الله لطيف المكناسيه غير واحد الصرافات بيان سور الشاي دنيا ومن بعد تقبيلي دونك دي جون كونت ماد لحقنا سي تو تباري وينا باسكو تياتر الحاجه لا تياتر سي دي بروغرام سينو اي بروغرام شونسونيت سي رابيد سي مي تمار اي فاي فاي اسوري ومن بعد ما هضرنا كاين دات لوركسترا للحق زاير 14 اون الشيخ سلامون ابن سلامون دولين يتشير قبل هاد الحقابه سي زبريل مونضولي وما تبع كي تفريز جافي 11 اون 12 اون سي بونجو مع ثمان عثمان سي الفيولونيست على بوك لوي دوني موندولي الى دي 9 اون باش نبدو تمارا سي تي كونديسيون باش نقال il faut essayer من دادي مصطفى راه صار اه اوكي على 11 ونص هذه عاد ما نخدم يعيو هذا راه حديد يعيو دونك سي تي كونديسيون دايين دادي هاتي سلو دابا ملي نضربها J'imagine la condition, elle a toujours été acceptée. Voilà. J'imagine. Au Kili, j'ai résisté parce que je n'avais pas le choix. Le bonjo, c'était un instrument. Il faut qu'elle dise. Il faut dire. Il faut dire. Ouais. Donc, à 11 ans, 12 ans, j'ai résisté. Au Zahel, à Mardon, à Dakir, je lui ai dit, l'orchestre, c'est un peu le bédard. On va bien sûr que c'est le nard, à la même vidéo. C'est normal. Sérieux, à C'est sérieux, oui, c'est sérieux. Bah, ça, c'est une chansonnette, Mahoubadi, etc. Voilà, l'ambiance. Puisque tu as parlé sur Atman, on va passer à Abdounour. Voilà, Abdounour, c'est le. Donc, c'est après Atman. Abdounour et Hafid, c'est la même génération. Donc, Abdounour et Hafid, Middle Hakan, c'était déjà une autre étape parce que l'étape est fait chaud d'Akat ou Rakaya, c'était l'étape des années 70. Y compris le festival de la chanson populaire qui est d'ailleurs l'année de Inouïn, Inouïn Paris, c'était en 78. Où c'était télévisé à l'époque. Ah, c'était le... Donc, jusqu'à donc, 80, Zahir, donc, il y a le bac, il y a donc, c'est déjà. On a engagé une autre étape. Ouais. C'est on a juste après Dunkerque, Mourad il a déjà roi. Il a accueilli l'université de Xantena. Ouais. Et le hasard a fait qu'il y avait un petit dictateur de 2 ans, c'est tout, qui je commençais à je jouais du bon jeu avec d'autres aussi. Parce que Zahir Mahmad nous dit que c'est témoigné. Oui. Sinon. Le groupe là est un petit peu dispersé. Et voilà Abnour qui arrive. Il était très jeune. Il est kiff kiff Abnour. Abnour il fait drôle avec lui. Et l'instrument, le premier instrument, c'est le bonjour d'Aran. Bonjour, bonjour, juste après, c'était la guitare. Voilà. Donc Abnour Medir Haq, juste après, c'est Hafid. C'est la jeune génération des années 80, disons, milieu des années 80. Ou d'une autre touche, ou d'une touche moderne. Abnour met la guitare, guitare électrique, et moi, guitare, il faut être un peu. Donc c'était ses débuts, il a eu une autre touche, il le groupe des frères jumeaux. Donc il était intégré au groupe. Bon, bah, il y avait aussi une autre particularité, c'est qu'il n'y a pas que les frères jumeaux, il y a aussi, il faut le dire aujourd'hui, les frères jumeaux à l'époque, c'était les frères Nassar. Ouais. C'était mes cousins, Daniel Khaliz, Zandila Hakimat Ahmad Bien, mon journaliste, Zakir, Mamiz, Moukain Salim, un violoniste. Et il n'y avait pas une seule journée, un demi-là d'ailleurs, un d'un au Khan, un d'un où l'achat de Khan. C'est tous les jours. C'était tout le temps à l'île. Et parce que tu me l'as dit, tu me l'as dit. Zagut, le Houma. Et les musiciens. Voilà, c'est des cousins, mais la Khadina. C'est la famille des artistes. C'est la famille de l'art, tout simplement. J'aurais bien tardé de faire. Abnour, c'était l'étape des années 80. Ok. Et les années 90, Hafid a déjà intégré le groupe. En tant que chanteur, Hafid Kif il a chanté très très jeune, à 15 ans, 16 ans, il a été un programme, etc. Donc il s'était forgé, mais toujours assisté du groupe. Okay. Avant qu'il devienne mal, le Hafid qui était le plus jeune de la famille,
c'est le chanteur actuel. Et voilà combien de clatter. Je suis toujours le bon journaliste Inès, le plus vieux du groupe. Malheureusement. Eh bien, mais n'empêche, ça fait plaisir. Ça fait plaisir. Les étapes, les évolutions, il faut les accepter. Eh bien, oui, c'est normal. C'est les choses de la vie. Bien sûr. Alors, ça fait le mot, là. Ben oui. Les apports de Sévouine et Jeune, le médecin. Ça fait plaisir. Cheikh Abdelkrim. Naam. واش تحكي لنا على ميسيون احوث الحزن؟ الله يسمح لك تقرا الميت الشيخ. معليش. تقرا على روحي. وقشوت اليوم الواحد من زاني 70 السبت بالحديد ربنا. ايوا بارك الله. مشى السبت 15 20 مغربي قال لي كارتي ولا شكرتي ولا شمغر. لي ويكاند كانوا. جست مو الكونسيرفاتوري لانجي وشنو كدير بين الشعبين قال لي كارتي. شاك كارتي تصفيت القاعده مش على الخالات الحوبه وذا اوار هو راح هذاك الوقت يا شيخ جوستومون صافي بليزير دونك تحكي لنا شيخ عبد الكريم على العرس تاع الزمان شوف العادات شوف يا شيخ قاعدات الجويه العادات وتقاليد مدينه بجايه اني نقول لك وقيل الصفيله يا ربي صلى ميور عادات وتقاليدنا تقاليدنا غني كليها احسن يا بسم الله النبي ما ادري ليه قالت الناس ما راكيك كارتيه اللي جاني كلا شاف تقد شان وني دوينا كيرلوند وني كسكمني سكموني كباليني كباليني وني دوني كرسيني كرسيين وسي مغربي مبطل شنيوا حتى شنيوا وني كفار بالعالم من وقت ندير لاني شويه كي كامل كنا لاني شوفي نحوات اثنتا 10 لا فاتن ديال الفيلم ماشي 200 ولا دا مليون دا 2000 وكدا شنيوا كل شنيوا شي خاطر شنيوا تيفرق بونجوني سي ودرابكي وطارجي وكدا من وقت فرنساين ما ديك ريكلمونتار وحتى ضغط والياسمين اه يا شيخ زمان الياسمين زمان الياسمين يا زوداني مدريان بقيت نطفتي كل شريحة الياسمين انت قلع عمري وعلى البارفين تقراون انتوسي وما تحت شلال يشتي تحتف دمنا الياسمين داك القندور داك الفيستا اسير الدها مرت شلال وبعد يتسل خيد اقناس فيري في قبلات شلال فيري في قبل دايما الياسمين كنيم توان سواس دريان بقيت سواس الياسمين الريحة يورقازي كل الياسمين وشاه كريم ودا يا ولو خويا قفرة يا ثمرة يا خويا وحق يا في بانسان دي فات والله يا ثمرة يا خوا ارتورا الزر طون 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 تروح غير خامن نقدر شفيق لي زاني 70 نخدم تي مارا ويدينا وثمن غير قفرة يني بديت لا قاعدة فينا لا دينا ثمرة شحال يدب العيب والله ما فاهمه باش كي واش مولي فيه مانا فري لي ميور بيان بصطاح انا ما لا ني فري واش البيور بركه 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 باش انا جينيرا شنو دي موي دي لو ني كي دي كو دم لا بدا مبرا بلا عليك فري ني كي تبنت انت كاع انك لو ما بقيت يا شيخ انا الدنيا تاريخ نقرا شوف تاريخ ديال الفوتبول تاريخ ديال الفن تاريخ الشيوخه حضاره حضاره عظيمه حضاره عظيمه الله يبارك هاي لابر واش من العام جدوديس عائلة طلايبك تاع الفن وفي النظيف ماشي الفن قال لابد الا الفن تاع الفن كان الفن معفن الفن الله يبارك ما شاء الله ايش ربي ردي هكذا يا شيخ بارك الله فيك ايش اسمك طول عمرك شيخ عبد الكريم نوليو ليميسيون احوذ الحوث حكي لنا على الحكايه تاعك الله سيت اون ميسيون اللي تجوز في راديو سومان نعم جوج خسرتي في السمانه متلين ولا اربعه الله يبارك واحد ربي يرسلني تي دوالي في التغطيين كي تغطي تغطي تروق رابيد لو كان تروق تسروق لا لا تغطي تغطي يا شيخ كانك تسمع لك مو تسمع ماذا بينا نعرفوا كاع الناس يتبعوها احوال الحوت هي الكرة جوستومون الا ودي ديريكتور شي عندي الجزائر باش ننسى جانا كاس قلنا لا بوينت بيسكال شي انت كوم ديريكتور على راديو سوما ما بديت كربي قصر الخير ويتابع الحوايج يعني ولا منا على الموت ولا هذه ايديشن اسمي اسمه احمد الحاج محمد بكره يوت على راديو ستار ستار انت كوم ديريكتور يخدم واحد ندوم ولا يسبيك لي زيميسيون ديال الدنيا واحد ممكن ندير راديو في لاكلا باش كيدا باش بديت تلقيك الربحه اللي قصد البحر لا راديو كان روحها لا ما نشوفها باش كيدوش يعني دي رياليزاتور دي جورناليست الإذاعة عندكم ليميسيون تاع العدالة تاع الفلاحة تاع وكذا تاع وكذا عندكم كلش هذا البحر والبحر الناس ما عندكمش انتوما ما قراو مصطلي في البحر وحقيقة لا تدي تقيس البحر
هيك ردي ولدي لنا يسمق بك كذا وكذا من الناس يبغي الناس كانوا انا كي تجي تخدم تاعنا الناس جي فيريفيتي كاع لي دوسي تاع العمال الناس لقيت هذاك مشطش هذاك لتحت زعما نيكيم الناس لاجون سيكوريتي عنده فاسيكول وفاسيكول هذا تاع الساعة ربحة الناس جيبون هيك ردي ولدي الناس ما قراش ينوالي ميسود القراية سبحان الله يعني الناس ما قراش من بعد السيد نيح وساس الديريكتور نيح وساس شوية حبي يقول ما قراش الناس ما رجل يسمع رفوعة هيا كل واحد يروح لخدمة هيا خلاص تفك الهضرة متكملة لها الهضور ترى كوني وريا واحد من ثلاث ايام كان وادي سوني التليفون ايوك سار انا كان كذب هذا رفوع الو حاب لي كريم ناس سيد المدير نعم إنا تطلع نحتاجك انت قرا سيدي المدير باريس بي كتسال هكا كي تصرف بلا تصرف بانك يا شيخ قولي بالطبيعه انا تدخل دخل قولي انا تفضل انا عايز ندخل الكاشيغ انا سبق لك انا حاجه المدير ما تخبينيش ناس هايا ايه ريحه ينيد والله يا كريم ونيد غير حبيت نطرح عليك واحد ينيد طريح دير ديميسيون هنا في الاذاعه ديميسيون انا ندير لي ميشيل المدير يا اخي انا على خير هو ريح ولا تريح ولا بلاصتك اقلق على مكانيو جيران كل واحد درس هاجي انا دخلت انا والله دير لي بينا تشوف انا تخدم لي ميشيل غير ملي كي قلت لك تفلوك تفوت على البحر هضر داني تخدم في البحر او انا تشوف راح نخدم ذيك نعطيك تري يومين ما هو انا كنت نهضر انفاك اسمح لي بركا شيخ سبحان الله هكذا شيخ لازم نكملوا لازم هاي هذه هي القاعده خلويه يا شيخ هذه هي القاعده في بارتي دو ليستوار لا فيل دو بوجي باسكو هذه الحصه هذه اللي مشواني تبعوها كاع الناس لا فالي كاع تبعوها كيف كاين تري يومين والله اليومين الناس راح قلبان لي وما ما بهضر ذي ما هدير غير هذيك الدنيا اهل الهوا راح تنسلم وراح يفلات اش دواها الدنيا ما فهمت وانا كان تاع الهوا اهل الهوا القعده فاهي وكذا ما سيغيك يومين كان غير الدنيا والناس تيسير يا سيدي المدير الناس والله ما هنا ماني واجد انا دار واحد اخر قدم تليفوني غير يا رياليزاتور الناس نصح كروح يغرى جورناليست اللي يدير سي تابوسيون الى كراشاندو يروح سوري فا سي تان بون جورناليست إن الناس نديرو رينيو مع شيخ كريمو درنا بتيت رينيو زيد مازال ثلاث ساعات زيد عبد اللي وريد وهذا كي استريخ في التلفزيون هذاك الطفل هذاك وليد في الدنيا الله يبارك ما شاء الله الخدمة والتربية وما تنسى انت لونسيان باسيست بارك الله فيك ها وهذاك لقيتو وي درنا لا رينيو كذا بدا وكريمو تهبط كذا بدا وناس ناس خلاص تبدا غنى من غير خصو من بعد توصل ريال كيفاش عيطوا له الجينيريك كيف كتب لي ميشون واش جينيريك جينيريك هم كاع ناس يا شيخ ناس راح للديسكوتيك ناس طلع كاع شي لا عنده تحمر حرش اوه زيد هو يزعل فاش تاي زيد اللي داك ناس ما رجوز تحمر حرش جوج طرف طرف اب حبس هادي يا لي كنت كاوا مشاف الموجه في البحر شاف الزمان وعاد فيه 12 شهر دن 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 غير او كيتشبع الجينيريك هذاك جبد الى تير دوينات لي دونتيتي لي ميشوانيين باش الحمادي عاش بزاف كبكايت يا عاش بزاف كبكايت كاش ولا باس نصيح الجزائر الهاشمي بشكيتو البونجوليستي شوف الله يذكرو بخير ربي يجيب له الشفا ان شاء الله ويخدم باباش يزن توشي هذاك علاش توشي ربانية يونس يخدم شبغا ستيديو ستيديو كذا من المريات ومن بعد راح تجيب العتبات الريالي زرت الناس قال عندك الزيت جي ستيديو الناس غاديك شبك عليك ديك الديريكتور الناس خلي الباب محلول الناس جي ستيديو غاديك شبك بحال ايوا اللي دع الولد الناس خاطر تخدم راه كاس كاين كيفاش تي وكيد الناس قولي لا لي جيت كتسوى خدم راه الناس تور مي لو دار كاس كاس فوق خدم غير ما درتش الكاس وشو هذا لازم ندير الكاس باش رياليزاتور يهضر معاك يقول واش دير واش دير وبعد الناس عاد تثبت ثلاثة قاف لك باش عاد كان الدماريا ناس مش شايطرة قريت عشا يعني دروش اللي كان كون الدماريا شبار خير في لون الحباب سمعنا دويل تاع حواد الحوت كريم وبودرياش خسر خسني علي داك ها سبحان الله قلت بالي ديمارات نالي ديمارات مش فيك فلاش مازاليش مرسوخة الله يبارك يا ساكن تسلم تسلم الحباب سامعين بقايل تاع مرض المدوك سياما من سوريا قال بيدو صفور 140 كيلومتر دكوت طيب الناس يا ربي تفاصل بعد 140 كيلومتر دكوت والله غير 140 كيلومتر دكوت يا شيخ
زيام من الرسول هاتفي بولي باتو قدام نطروح لاصفون 140 كيلومتر خسر حتى هناك عالي الدكا إني غساقي تسلم البولاند دلوان داكو تدي ناس قبيلت إلى الشرق إلى الغرب البولاند دلوان ستتان ميطاليا ماريتين وكذا كنا نهضر بحرية قدام البولاند دلوان إني غسل صيادان رمول صيادان وبلاط إني غسل صيادان شتوات لان اثنان الصيف أحب شتو لك شي كريم ودي ماريت ماشي تحب الناس ولا نحب سولاش تعال متى يفق في الناس اللي يشهير انا سير واحد انسان اللي نقراش روح كلا نقراش روح كلا واحد تعلمت والله يا شيخ الخير يغديشكم منك النعمة يفكر بالعالمين والله خير بجوين ما قريت ما رحت المسجد كما قال ما قريت شيء وروح غرى جماعة وقرى غرى ما قريت ما رحت المسجد حقيقة رب العالمين موهبة من عند الإله مراد يفكر بالعالمين كلام يحد الله ركن يبغي ونشطح بمسح الشيخ عبد الكريم يا جرون سيكسي جرون سيكسي تري جرون سيكسي أخويا شفاف يا جمال يتمون رسالة الكويزين دخلت الكوزين دخلت داخل عند الدير تاع الناس طيبت الله أكبر صافي بليزير صافي بليزير الله يبارك ليميسيون انا كومونسي 2013 جوسكا 2019 2013 وثاني نخدم بطل والله الدور ما ديت منها يا شيخ والله والله اش اللي ديت ديتها وانت الخير يا شيخ احلى ربي خلاك تبغاري شرطو تي مغاري او مرات تبالي موسو كانت فكاك انا سير دبارك ربي تبغاري اني عارفه كلشي سنتا سوت الخول ولا الحوت ما كيشلات النكش ولا ليك شرين الحوت ني الشاد ربع على صار له يا الصابون سر اوا سخنا دوبا دوبا سي سبونتاني سي سبونتاني سي كلك شو دو اوريجينال الاوريجينال سي الاوريجينال با معجوبا عند هذا هو تبع جو هذا هو تبع جو هذا هو هذه هي تبعت نو هذه تيز لون ويز لون فيرون وينو كي ناتورال ام سي نسبوش لا ام تم تحرور لا ولا حتى شرد نسكي دبنا لا بنزخ ونزخ خود نسكي دبنا هذول اللي قاعدين نخدم هذه هي يا شيخ شيخ عبد الكريم نيكولايدو تلاسا اسمع اسمع شيخ اسمع واش الشيء هذاك سي تان غران هذاك سي تان غران سي تان غران كوا سي تان بارتيسيبي معاه وي ابوليمات ابوليمات سي تي يافي دو اسوسياسيون داك الوقت كان لاسوسياسيون هذيك تاع الارض 2014 كريم خيمه خيمه وفاش كان عمي صالح خوك صالح تركي نعم سي تي سي تي غران كذا دي دار مشي كان واحد البابور جاي من الاخر جاي من ليترونجي جاي واقيلا ملاكو ملاكو ملاكوس جاي لا نحكو ليكوس ليكوس باتو باتو ميد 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 كيك شوز كوم سا باتو فوالي اكسيتيرا سو لانفيرونمون باش عيطوا لي قالوا لي يا كريم ولا جبدنا ستابو لي مات نملة لاسوسياسيون نملة حسيسان لا بريزيدونت حسيسان الله يذكرهم بالخير ان شاء الله عليكم يعني ومن بعد هذيك كانوا مشروك هذاك حكينا على ليكسبيريونس شيخ عبد الكريم مع نيكولاي نيكولاي نوم بعد انا ديكتاسيون في جيبي ها يا ربي الفرنسي هذاك اللي تكلم معاه كيفاش لا تبقى راسك انا سبوزات ولا انا كسوني الباي لاكتوري سي تا كرون يا شيخ راك تعرف واخا كرون كومون تالاسا تالاسا وما تالاسا تزيدك نيكولاي تالاسا تالاسا وما ادراك لا نقدروا ترى لا بلاش من بعد زعما لوفيرونمون نكرو لي بروجيش بزاف لويت على تلك الكلاس على سني بيتراستاس نحبب شباب صبار خف الاولاد دول تحوت الحوت اش هيكس بربني على العالم من اقلاك بولي ماتا وبولي ماتا عند واحد منو نوكي نوكي ضاي كيلايدو يقول ستة نتروشي وساد بزاف نويت هنا ناس تراش حسبت انا اتا غار كي هضروا مع زعما تاع لي شادي تقبالي اه نيكولاي نوك دام لا سي تا كومونتاتور دي ليميسيون تاع لا سوك دو تيليفيزيون فرونسيز وي ورد وي مسيو نيكولاي نو بونجور وكدا من نام وي سات افيك لي ميكرو لا راديو سو مام سي تي راديو لا بيت راديو لا فيل دو بوجي بدا كاسكو فو زون دي سو لو فيكون مو دو بوجي كي سيتا بولي مات وي سات بولي مات سي وكدا من نام واش كان هضر مي وي وي هضر هضر تبدا هضر لا هادي واحد هادي مي شون ديس ماشي تورا سي تنغرو واش يدير القرار يعني سي تنغرو اكزاكت ما قريت ما رحت مشي تقراني جوعوا الحفايا شي يعني انا قالوا سي لا ميري كول شي ميري كول برا سي لا ميري كي بيسا اي با لا خدمت معاه وفرحه ما عارف راح كنت ندير خدوا هذا ماشي لا تيرا لا ناتير هذه راه الطبيعه سبحان الله وحق
حق ربي غير نحكي لكم واحد المره راه قال لي الديريكتور تروح ترصفوا لكريم هو واش قال لي ماشي داري كنقصفوا لي ندير ديال دي زيكتيفيتي ديال البروجي وقال علاش نروح ايا ومن بعد كيفاش ندير عندك شوفر بفهم هاد شوفر الناس تروح في واحد المحسبة الناس اللي حنعوموا قدامنا يا ياك ولا الناس اللي في الدمجيو يا مرد الناس الدنيا اللي مشي تكا شكو هذاك اه ندير اي ناس شكو هذاك المحسبة الناس اللي حسبة الحواس كذا شفت قال ما تبارك الله اه كدير علاش مي زايدي اش نكمل كادي اش الحليبه تفضل تفضل البارحنا وصلنا لصفور وقزامنا وكلينا حوشنا ودا ودا رحت ليكيب هذيك وين يديروا لي زاكتيفيتي لقيتهم تما وانا كيفاش راح كاشكيطة بيضاء تريكو مارا يمشي لعنا ببلود شي الخفيف وظريف بحري شبرتيقة رقيقة وانا رقيق ورحنا لقينا ديك ديك الجماعة اسمع ديك طفونا في الجيب السلام عليكم وقدامنا انا راه تسمى من اللي دواك نقول لها راه ناس ايوا شو لا تسد شي حنا غير باش نعاد شي ناس ديال الدوله حتى اللي خلعتو باش يدي داولنا انا بولا بولا انا كي ماشي والله انا تشد تشد انا اصلا تشد واش هو هذا الشكا تاع الرب بيش لا تشد لا انا دخول ديال الجنه شي بلا ديال السير انا كل انا شي واش باش انا تشغل حتى سمعت تقرابات اللي كنت في الناس ما يمشي قال لها قدامنا سبحان الله هاي هي الطبيعه روح اصل حالا نشد ويومي نرب لي ميز راك دي انك تسمع غنى وتصح تروح شي كنتي من قرب الله يبارك صافي بليزير شيخ كريمو صافي بليمو بليزير بصرا معك حلوة شيخ كريمو سبحان الله انتم ماذا غلبوا انك رصد عليكم انتم هذه هي القاعدة مرحبا بك في اي وقت شيخ كريمو مرحبا بك دولي جمال جمعي سلمتي مرسوم وي هذاك بليزير بي ولا قبل هاد القصره يا خويا بارك الله فيك يا حسن تسملقت على واحد سيسماري اكزاكتومون لي زونسيان لي ديزونسيان وي سي ديزونسيان مي غراس ا لاسوساسيون سيامبيكا دي زارتيست على لوغ تيت سادري السلاماني جوستومون الى عوايد تكمونسي في لي روماسي مويكل سي اس دي نيك لماست بارك الله فيكم يدني بارك الله فيك يا حسن بيان سور بارك الله فيكم دابور على الانيشياتيف الانيشياتيف اللي vous avez prise donc dans le cadre de l'association des amicales des artistes de Béria c'est ça exactement اخويا سي طولا بيغ اميت كما يوفق ربي بالخدمه هنا ça fait plaisir مازال il y a d'autres choses d'autres surprises donner l'occasion la chance c'est ça il faut qu'il y ait des échanges positifs il faut qu'on avance exactement Eh bien, ça fait plaisir. Tu es le bienvenu à tout moment. Avec plaisir. في حصة القاعدة خلوية في حضرة بجوية بارك الله فيك شيخ جمال فيك بارك يا رب يعطيك الصحة على النغمة هذه الله يرضى عليك شيخ كريم واش تقول على النغمة اللي دار يا خويا ما شاء الله ما شاء الله واش يبارك ربي يا شيخ امين يسعى فوس يسعى ريشا ويا الناس اللي عاشق المونتوس اللي عاشق بونجوس اللي عاشق لا جيتار الله يبارك ما شاء الله يفرج معنا فنان كومبلي ما شاء الله شيخنا الله يبارك سيد عمر بك يا شيخ امين شيخ كريمو نعم أونري باتانيا
كيفاه؟ أونغي باتانيا. أونغي باتانيا، نعم، هذا سي تان سيسيليا. مي كيدخلوا لسيسيليا يقول لك آه با شي با إيطاليا، شوي سيسيليا. وأنا غير مي غير سكاش. لا سي تان، لا لا شي با إيطاليا، شوي سيسيليا. وواقيلا شحال راهم أوري باتانيا يتوري البريد لا كي قال راهم تسمم كوماجون سيكيوريتي. أجون سيكيوريتي صليت الخدمة وكذا منا. إذن ساعات كان هكا حبست تنطبوا بلاك سنكسين ديس اللي شارك السلام عليكم لا عليكم السلام. لاني دمشي تنصر بودري صاحبي الكريم. ناس اللي كيف. يخزري ذاك يناد والله وناس الأرض اللي كيف شو قلنا لنا شنو ماشي تحوجهم. لاني دخلتي نادي ليون الرايس وكيتشي غوري باتانيا يعني سال غاساس من الخدمة واحد بلا خويا جاك البور سال غيسمي صوري باتانيا مي جامي زريخ في كودر. قال عمرو زريخ هكاك الصفة. وذا سياد تقديم قديم نيزونسياني بعد كلا غورس ناس راح ونجي نرجع من ولي ويت مدكش من هذاك ثلاثه ديال سن ناس في كاسون تاع كان كاين ماريتيم اللي كاين الرئيس نغارس برات استرياني برات من ديكش من ناس بوجه برات اين برات اين تنت سينا شي كي بدنا الى ما داش في سارين ميشون دي دي اوري باتانيا يني فرو باخت ما يني ميشون دي دس لا بريمير ميشون ني دخل من خدمت ستوديو ولا راديو زوما ماشي اون دي يقول لك ستوديو اون ديريكت. La première question, monsieur Patania, vous êtes le bienvenu à la ville de Bougie. Mais j'espère que vous n'êtes pas venu par avion. Moi, je m'appelle, je suis venu par bateau, j'ai amené le bateau, vous avez un kawaka, un mec provoqué. Il m'a dit, c'est le micro-ligoumade, il a question, il a branché. Mais j'espère que vous n'êtes pas venu par avion. Parce qu'il m'a dit que l'avion, j'ai connu un ancien navigateur. Dis-nous, on n'est pas tenu à elle. الله يبارك باتاني سي بعد حكيت في الكايس اللي قديم الكايس اللي جون شوف غني ضحكه خريت في الدبو على مرجوب او لا دبو على مش بلي واش في الكايس خير ديال مرجوب مي عندي تكر بيش الخير لي جون سي اينه يهضر في الناس شخص اللي كاين ناس بدي حكي راني نخسر من بعد انك اللي كي يخدم لي تراسين الكالات اللي كان عندها شي يزني حوادث انك قصفونا ميزاد الكايس من بعد ولا يدفوسي سي سولا كان مونشينس إنا كيت في غارو كان عاد إكس إي غي غيلو عاد سبعة ديال 17 بوان سيتور باش هذا لاس ديال كيسا كلي على حسب سي لا باراغرو سي هاد ليستوار باتانيا نوري باتانيا الله يبارك صافي بليزير صافي بليزير نروحو نشوفو شويه لي سوفينير شيخ مادا بينا يا شيخ ها وتحكي لنا مادا بينا مادا بينا باش عندكم لي سوفينير مادا بينا نشوفو لا بروميير فوتو يا خويا خويا قول كمل كمل الو الشيخ كريمو وي واش تقول مع التصوير هادي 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 دور مرموط رحالو البابو بابو لي حل البابو يشتي لا تكنولوجي هادي داخل لا ريسيبسيون تاع لا راديو سومام نعم ومن بعد دريحت الغاش هذاك الماسك هذاك وزعما يدي فوق الانترنت هذاك ولا داش لي هذاك ومن بعد صوروني جاو شي حباب صوروني هاينا السوفينير هذيك سي لا كونسول نعم اي لا كونسول تاع لا راديو سومام ومن بعد انا الانترنت هذاك زعما وانا ولا ما نعرف نمشي ما نعرف نساعد والله سي لا فيريتي يا شيخ سي لا فيريتي سي لا فيريتي ماشي قال والله ما نعرف نمشي سي لا فيريتي ماشي حاجه عادي ندوزو لا دوزيام فوتو شيخ لا راديو سومام نعم وشابه يا شيخ الله يبارك الله يبارك شوف هذه الحطه هذه شنو هذيك الطفله اللي فوق هذيك بنتي الله يبارك ما شاء الله نادي اللي مرا تخزر داك تقاري دابا والله تمشى بها طاش يقاسي تي زوزو يا الله يا بابا مش مشكاري مو غير تقاسي تي زوزو نبريد وتخسف لها بعيني باش خوري شراب العاليش ندبر كان وين دابا بسلام بسلام يسر وي المحنة باغي يسر فاتمة وباغي يدلي زاديتاس اسال وين مغور صورة اربعة باهي باهي نيك لاباس كيدو ما انا مغروم على لاباس كيدو كان يشري غير على لاباس كيدو هذا الشيء غادي نتصل نحكيو على لاباس كيدو نولي ولا لاباس كيدو جوزو لا تروازيام فوتو روح اشيخ يا شيخ روح الله يغيبكم ان شاء الله امين امين رب العالمين ايه الله يرحمك يا المختار انت تعرفوا يا شيخ المختار المختار والوعر المختار والوعر والوعر
الله يرحمك يا سي المختار. وي ثورا اسمي لك جايس الا مسكين داخوني زهواني ولي سي لدين ولي ما مسكين تصلي يعني ثورا وسير احمر باع فويا على كل حال. لا انت وحيد ما سافر الشيخ سنين وكي كل مرة تزرق لا تما دي تقاوى دي هي زرق انا كريم تقاوى الواحد يبان اختي الناس والله ما غي فوتو دي دس سيتي الفتر الفتر واوت 2097 داي ثورا المختار ايوا أصير أحمر بيا فوين سكي يا ربي الجنة الله يعني رحمي ينقز الله يبارك دخوني وذس هواني وذس هواني أصير أحمر بيا الله يرحمه ويسع عليه وكذي النظر أبا وهذا الشيخ هذي نهار جلال ناشي يسمي جفت لكم بالجيري 2008 وهذاك الوليدي ما حبش يسوق قال لي هذا تعلمه المسلو لا جاسا بيتا درا هو تعلمو سمرا يما كون كان تروس انت لا حاجه ما تلو ما تبرا خويك ولا عرفت صورو تا متر ستة شوف يا هذا تاني سلو شد رعيك سوا وانت نرمو وكدا عليك كل حد لين بقى في الفيف الموب يوف يا سامي شكو هذا كيف الشاعر الشاعر خلي لها غور وني قصدا لا الشاعر عبد الحفيد عبد الحفيد الموب الشاعر يا سامي يا شيخ الاستوار تاع بجا هاي هاي عادات وتقاليد مدينة بجاية يا شيخ وراهم هذه هما شوف لا عجوز جديدين لا عجوز قلوب ديماسنا بيس ديماس ديماس ايه جي اسمبي نعم هاي لا بروب هاي سبحان الله هذو هما عادات وتقاليد مدينة بجاية واش انا كنيسة عداويتني المبنى وكذا خاطي خاطي انت ضيق وي هذا هي قيدي بارك الله فيك هذه هي هاي اللي استوى تاع بشاي نجوزو لا بروسيام فوتو يا حاصرة ويا كي ستوديو ستوديو انا عشر في بركنين الصحراء الغربية الواد تاع هادو هما ستودي انا عمي انا جيت من الصحراء اللي ما على بالوش هاو يا ميقد شاي الكونجلو نعم نعم سيدي هادو هما ستودي دايني يناير يناير سيتي 2001 2002 ومن بعد يناير ني الوقت ني ونار دي خوني هنا في ليبر كان داير العيساوة صحاب العيساوة وانا مضروب العيساوة مضروب خلو هذا عندي هذيك صار باني سني غوري شوية نعم لهوة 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 غوري صار باني سني ما سني غوب داو بالدار كذا نروح هذي سنت وهذا الشيخ شيخ عليلي شيخ عليلي انا في الراديو داخل استديو تاع الراديو هذاك سيمون انفيتي وذاك الوقت كان واحد البرد واحد الشتاء وكذا منا وبا الملوك يسني سني موت وما كنت لا مافيا علي دي علي دي دوخ سيت ان انسبكتور في البيتاري وبا اللي تورو درات اوكي عشان لي سيت البيشر حواد عندك بس ما عنده في الهوز علي دي الله يا ربي الله هاد الشيء ذا عيطوا له كبرى الكبرى الواحد ضحايكي فيه واحد كذا منه فيه يتشوف الضحكه تاعو البسيمه تاعو يتشور يتشور المعاني يتشور يغير ايزر كان يا ولد ديك يا وصل له تايت واش قام ممتين دمي انا نروح على توادي ديال هذا الله يبارك ما شاء الله ما شاء الله تاع بروي شوف يا بابو شوف الميرو السكسون يا دنداني يا الخلال بعديكم شوف المي واحد وقري وسمت الله غلي وسمت الحوت الحوت شوف يا شيخ شوف الله يبارك دايس دايس ورا يغريد الديريكتور البيرولي الى دي كريم لازم تروح التلايلف او ناس واش كيف تلف سيد المدير ان كان لي زاكتيفيتي لا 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 بروجي سو ماري ناس مليحه ان عندك شوفر اش بي زيد تاع القصر نروحوا نروحوا روحوا ناس ديرنا ديرنا لورد ميسيون من بعد انت واحد يشوف اللي تبي فاهم ما يدير كاش لا لا نروح الصباح اي نقول ما نروح الصباح وتروح انا في الطناش نروح الصباح نحوس نعوم ندعى علاش انا كيف دولا تكير طوموبيل تلي غد لي صوص اللي في الميسيون ما يا الناس واش نوصلوا بعدين وين صرت يا شيخ عمر عمر شتي شامبيون دارجيري شامبيون دافريك هذاك عمر هاوريك عمر تونس عمر تونس Le premier Miro, le premier Miro. Il a plusieurs titres, c'est champion d'Algérie. Marakallah, okay. Champion d'Algérie, champion d'Afrique. Ah ouais, راح الطليان راح الطليان اللي بارتيسيف avec les Italiens, les Espagnols, les Portugais. Ça fait plaisir. Ah oui, تاعنا تاع بجاية هو مبوليمات. Secteur. ومن بعد c'était lui le premier qui a eu le premier prix في الميرو تاعو parce que هو بالميزان. Okay. Il dépasse هذاك الأسبوع هذاك.
هو تايدي تايشفاف لسه هو سمحتي كان يعني باك كوني غير الحد ولا رجال الحوت اخر برس ولا الحوت وكذا وي باشا هذه ريبورتاج ديال فلاش كيدو كما راك سولت معاه وي هذا هو وحق ربي غير حد فليق لي والله رجمع تتلي بيرو تليفون شاعل كاش واحد اللي ما ينسب ديته لك هو هذاك او بليس البالكون تاع لاباز ديالك البالكون تاع لاباز في شلا ما شوف لا هايبر جاي كيفاش شابا شو الله يبارك وانا كنت بالبلوت شين والياسمين في الجيب اخي كنت هضرت لكم على الياسمين ها هو الياسمين الشيخ والله وفي عمرو واحد 98 سنه اه وذاك الكاميرا يا اخي نغاكم دا كمبوشي سادي ديك الصباح على شو الصطه او علي لي زيد ربي يذكرهم بالخير وعلي علي ثاني اونسيان تاع لي رومارك ربي يقول له شفا ان شاء الله عزوقان علي عزوقان تعرفوا انت يا شيخ اه اونسيان هذا علي عزوقان يا مسيو يا شيخ شوف هذا علي عزوقان هو الاولاني اللي جاب كوستو بلا بيلوتي لهنا البجايه نهار جابو بالكاليبسو كان مقاري ليه برا ومن بعد راح بالبيلوتي نتاعو علي هذا راح بالبوليتين جاب الكوستو لهنا البجايه باش تما لي بلونجا الكوستو داري بتيت بروجي اكسيتيرا قدامنا تما لي قال لهم لهنا البجاويه لي زون شامبيشور قال لهم فوزافي دي بواسون سورتو لو كرون بواسون يمرد في ياس عادي هي الكلمه اللي خلاها لهم مازال هذا مرزوقه مخدوم قال لهم بوجيي بلان دو بواسون مي خساره ويموت او يموت باسكو علاش يموت ما كاش لي يصيدو اي با دو ماتيريال مازالهم بلونسيون ماتيريال اللي خلا الطليان لوغ كيما كنا نهضرو لا تكنولوجي دلوق على بالك تسكي تسكي كذاك داير واحد الشباك تسكي وطلع شباك دوك بصح سي بالي هذه يا شيخ تركي تبارك الله فيك فيك بركه يا شيخ كريم فيك بركه الله يدوس بينا ميت سدا الحلو الله يبارك راني ما شاء الله وانا نقول لك الله يبارك فيك شيخ كريم الله ربي يكملك ان شاء الله امين ان شاء الله امين ان شاء الله تكون وتاتك يا شيخ واش تقول والله هذه بي كيف كيف حكي لي اكزاكت على الكروس تاع الانيماتور لا روتات الانيماسيون مليحه ما شاء الله ربي يحفظكم ان شاء الله ويخليكم توجور معنا في ساعه هانيه ان شاء الله الو نقلوا لي وشيخ جمال جمعي شيخ جمال عميل هشمي الفيولونيست واش تقول له عليه عميل هشمي الله يذكره بالخير الملاك دينا سي إلا إيتي بور جرون شوز دون نوتر فورماسيون ميوزيكال باسكو كنا On était très très jeune, on était déjà. Il avait un mandol, il avait le dance mandoliniste qu'on a commencé à 73, 74, 75 avec son mandol. Quel mandol non, on avait acheté, ouais. C'était en 78 à l'occasion du festival de la chanson populaire. Okay. Et Amir Hashmi, donc il a comme il se dresse, il y a un an. Juste à côté, il avait une dauphine à l'époque. La dauphine, c'était quelque chose. Voilà. Et c'était quelqu'un qui était marlon, qui fait la musique et les week-ends. Depuis les week-ends, il fait passer ses week-ends. Okay. Donc, c'est à tour de rôle et il prenait surtout Zahir, le chanteur. Et tout le temps, post-radio, bobine. Et à la maison, c'était des bobines. Des bobines. Donc, ça lui semblait naturel et merdien. Hein. Quand ouais. Je mets le week-end au Hamouras, c'est systématique à l'individu. Le violoniste, le mandol, il crée des guitares, bonjour, vous avez des enregistrements. D'ailleurs, il y a des enregistrements donc, qui ont été faits, ça fait Chaltura 45 ans. Le lieu, on a mis un Hamouras sous forme de bobby. Subhanallah. Et quand il était donc violoniste de Mdekin Bedadi. Ok. L'Adi Farhat, connu sous le nom de Bedadi, qui était à l'époque chanteur Chabi. En même temps, il faisait des disques de Kbelita. Bedadi, Tachchit Kshachor, Tachbelita Ultima. Il faisait des disques, des chansons, de belles chansons. C'est des chansons lettres. Il animait la place aussi à l'époque. Au Dinti 1974. إيه وسات نتيار ديف كان دوك ليبل نصرافاتي نزوانيك المخالص نيك نتيار ندوي يوشيان نملم ديس ديدس دوك على ليبوك كومون دير تالو توشيا سيتي با ريان دو تو ها با وي يفالي لابروند اي دخل باش هكدا عاودا لو سول اوندر ولا اون ابروني تواشا
نصرافات الكراسة اتسيتيرا سيتي سي الكونسيرفاتوار يمكن اون افي ان بو ديروجي على رايك فوالا اون اوريشي دي ديزون على ليبوك كيك اون افي سي ان جروب شعبي خدم دونك قلتوشيا من البدايين القصايد مخلص اتسيتيرا وانا وعمل اش بي دونك بور ريفينير اورس بو لوي ان ني كونسيفي با ان بتي مومون كي سون بلا الفو Mais dis qu'il y a quelque chose. Attends, ce monde-là, attends, toujours accompagné par. Donc, d'une façon ou d'une autre, il nous a influencés. Exact, voilà, exact. Voilà. Et si je te dis Omar Ben Hadi. Allah Rahmou, okay, Omar Ben Hadi, je l'ai connu de nom. Il a fait ça. Mais il a fait ça. Vous allez dire 71, 72, j'étais tout gosse. Et à Tamar, il a fait un petit article. Et à Tamar, vous êtes. وسنا خدمنا باسكو الا دندك النيو الله يرحمه الله يرحمه باش نيتي على كل حال النيو اللي خدم ليس البونجو والنيو كان ايبوك يخدم البونجو يخدم شعبي مع دي كومباني عمر بن عثير شعبي اوكي دونك لا كومباني ما دي اللي كاين بروغرام قد يدموا لي حتى قبايلي حنا النيو يخدم يتغني تاع قبايلي داكور يتغني البونجو Voilà. Oui. Le vieux, là, il y a un mot de on s'est assis la radio de Nubia, ils sont 51, 52. 52, chaque dimanche, ils sont à Deïd. Et c'est le week-end samedi, dimanche. Voilà, à l'époque, on s'est en 52, ils sont à Deïd, ils font spécialement chansons Kabyle. Okay. Et au bonjour. Allah ybarak. Allah ybarak. Fouad Keraman. Fouad Keraman, c'est une figure connue, Fed Karbes Lkher. C'est un chanteur aussi, il a une voix remarquable. Fouad Keraman, il était connu, on a essayé de faire Fouad Keraman, il a fait le grave, il a fait le lac, il avait un timbre, il a un timbre tout particulier, mais c'est du chavé pur et dur aussi. Mais c'est un dingue, tu as l'air assis, tu as l'air assis, bien sûr. Il a dit que Fouad Keraman, mais Zikni, il a animé la place de bougie. Là, on a essayé de faire Fouad Keraman, le cinéra. Le chavé, que Fouad Keraman, c'était un nom. الله يبارك تعرفوا ماذا كان من الشيخ كريمو والله يا شيخ يعني الله يرحمه مذكرت واحد الشيخ عمر بن هادينا الجاري جاري الله يرحمه وانا كنت صغير هو كان رجل كبير الشيخ عمر الله يرحمه وانا شفيت على واحد القصيد الهداوي تاع الشيخ عمر على الوليدو عبد العزيز هو الولادي اسمي قلول ميسايق الشيخ عبد العزيز يخدمي القصيد الهداوي شوفوا شوفوا عزيز مسكين راقد وحده طاح في الياسمين الله الله شوفوا شوفوا عزيز مسكين طاح في راقد وحده طاح في الياسمين هديها على وليدها غادي تشاخ الشيخ عمر يا اكزاكتومون وكان بونجونيس الهاشمي بشكيتو ايوا يذكروا بالخير ان شاء الله كما راني زرع كي قلنا شتي الهاشمي واحد فارس روجي لا الهاشمي ما يختيش مع الشيخ عمر الهاشمي ذاك الوقت ما الشيخ عمر عمر كان كبير على الشيخ الهاشمي وي عمر بن هادي كبير الله يبارك اسمي كوت وانت تخدمك شو ما دفع يتساوي ثم ماشي انت سيدي عايش تروح تقبض هذه تلميذ الجزائر سبحان الله وفواد كيرمان ربي يجيب له ان شاء الله الشفاء فواد كيما قال لك الشيخ عنده الطبع تاعو وكي يخدم عنده لينار يزعف يزعف في الريشه ما يخدم هذه ستار ثلاثة أربعة الخيوط يغفل الله يرحمه فواد وعنده ريشه عنده الكرسي بارك الله فيك يا شيخ يعني جبت في سماون يعني واجب دابا واجب هكا هكا شيخ جمال مجيد زيدان وي مجيد زيدان هذاك ربي يصلح الخير على كل حال C'était aussi un chanteur qui avait un timbre particulier. Il avait son genre. Le genre Inès, il plaisait aussi. Beaucoup, beaucoup de bougeurs à l'époque. Très bien, c'est le Majid Zidane. Mais on va nous dire, il je me dis, Malisque, là, c'est. Disparu. L'homme qui est disparu. Voilà, on Mais en tant que nom, Majid Zidane, oui, les années. Amar Rabet. Amar Rabet, c'est aussi un nom et pas des moindres. Amar Rabet, c'était le élève d'Ankha, le Hajj d'Ankha, Allah yarhamou. Justement, tu m'as fait rappeler. Qui vous a offert le cadeau Alhan ou Shabab? Alhan ou Shabab, c'était pas Alhan ou Shabab. C'était le festival de la chanson
populaire. Okay. La 78. Ok. Voilà. Qui vous a offert le camion? On a eu un prix, mais ce n'était pas à Alger. Parce que les prix, c'était à Alger. On avait dit que c'était l'Ankala Erhamou qui avait... C'est ce que j'ai entendu. Voilà. C'est pour ça que je t'ai posé la question. Mais à l'époque, au général, il y avait quelque chose. Donc le cadeau, ce n'est pas ici que vous allez le prendre, ce sera à Béjaïa. Okay. Parce qu'il y avait... On nous a donné une télévision à l'époque, en 78. C'était ça, quand même. C'était une télévision. Voilà. Allah ybarak, Allah ybarak. Badadi. Badadi, le Cheikh Na. Badadi, à faire le Karabes al-Khair. Il y a... Eh bien, le premier festival en 75, c'était le festival de la chanson patriotique. Okay. Et c'était le Badadi, le... Il y a eu des l'Hatta, il s'en l'Hatta, là, il y a eu. Ou Melakaf, là, ça fait pas longtemps, mais elle est, etc. Il y a eu des cassés comme l'Arbéani, hein. Et Badadi? Madadi. Alors, il y a Badadi, il y a Madadi. Et Bzefouli Ali Mnara. Exact. Cheikh Madadi Daran, s'il avait un timbre, il avait un genre très. Assalamu alaikum, musique, ya habibi sallam. Il s'arrivait Toba. À l'époque, c'était. Ou les de mal à Bzefouli Ali Mnara. Mais un dix, Tawara, tu vois, on l'aïbet, ya habibassim. Il s'arrête à l'aïbet, il aurait pu prendre un. Ou les mères à l'aïbet, parce qu'à l'époque, il n'y avait pas de moyens, etc. Exactement. Peut-être. كلونيسعة على كل حال دوره في بلاد الوطنية كلونيسعة سباتا مئلة شيخ مدادية قدم الكراعة سي نورمال أنا عندي كيلك سوفونير افيك بليزير أون إيفا أون فافواغ لا بخوميييغ فوتو ألوغ شيخ جمال كاس تو تو نو دير سور سيت فوتو يا حسن من دي ثويت ويتي أبيرا بريزونسيال تايني سيت أون c'était le 74-75. C'était donc c'était nos débuts. Ouais. Alors, je me Deuxième. Ou bien Zahir, c'était le chanteur. Ouais. Mais à l'époque, voilà, on pouvait chanter aussi au bonjour. Ben oui, bien sûr. Sherif Ziyan. Ouais. Ou bien au violon Bazou. Bazou, vous connaissez. Ah, okay. Bazou, vous avez dans ce violon. Ah, ben, je ne sais pas. Vous ne savez pas. Bazou. Exactement. C'est Abdelaziz Yousfi, plus connu sous le nom de Bazou, qui est un grand artiste, Bazou, il n'est pas présenté à l'école. Exactement. Mais sur cette idée, il y a la complicité, il y a à l'époque, il y a ça. Ouais. Il a à côté, c'est Badr Terhamar Père. C'est qui? C'est Badr, Badr-Din Kebash. C'est le neveu de Jacques Rafferhamar Père. Jacques Rafferhamar Père. Ben oui, bien sûr. Un grand bon journaliste de Nubigayed. Il se passe avec le grand. Ouais. Et même Tayo, guitare. Et Moussa Rafferhamar Père, c'est un cousin Badadid Khalis. Ah, d'accord. Jacques, il est connu. Il est connu. Finalement, le monde est petit. On a la deuxième photo. La DNA, donc c'est une photo récente, ça, de Céline. Oui. C'est une fête familiale, c'est donc Oussan de Wénadima, Hathman. Hathman. Hathman, qui est cardiologue, il est à Marseille, il s'est installé à Marseille. Oui. Il est depuis tout là, à Declatin, c'est la même. Oui. Voilà. Il est au violon, donc il a raconté ça, c'est bonjour. Oui. On passe à la prochaine photo? C'était 78, c'était Midnoul, justement, Midnoul de Gilzaïr, c'est Midnoul, le périnée du festival de la chanson populaire. Ils nous ont prévu le stade Ben Alouach, je fais un flasque, stade Ben Alouach, septembre 78. Ouais. C'est une estrade à Kinyar, donc nous avons le programme, nous avons le programme, nous avons le programme, nous avons le programme, stade Ben Alouach, il était plein à Karakia. Mais c'était la nuit, hein. Okay. C'était le soir, il y a des choses qui sont très importantes. Et celle-là? Il y a un festival de Joua en 2008. Okay. Le festival de la. Les Ferrer du Maï. La France. C'est tout ce que. Oui, c'est mes deux jeunes frères qui ont. Donc, c'est la photo de l'Église Glaire. Oui. Ou la Naladina.
Il avait 3 ans. Donc, d'ailleurs, on vient de France spécialement pour le festival de la chanson. Le festival de Djoua. Festival de Djoua, voilà, qui j'ai joué. C'est notre bonjour. Ça fait plaisir. On passe à la prochaine photo. C'est lequel? Ce chemin, ou la droite? Le premier. Voilà, le premier. Moi, je suis au milieu. Donc, c'est une photo qui date de 67. C'est-à-dire que 6 ans plus tard, c'est ce qui est le groupe des frères du Maï. C'est bien de le savoir, bien sûr. On passe à la prochaine photo. Avec la guitare. C'est Zahir, Nord de Karbes Lkhair, qui vit à Paris. Il est professeur de la faculté à Paris. Il s'agit de sa facture dans le de Toronto, Miroir. C'est 75 ans. Quand même, ils ont quitté Bougie, ça fait longtemps. Hein? Mais quand même, je vais arrêter de quitter Charbien. Parce que. دي مثال دي ما ترحم ربي ما ترحم ربي فوالا مال الطفطوني كان بعد ما مثلنا كيف لي ديبارتوني واحد لا شوميز ني صباح الخير نرحب سي رحم ربي نخدم سبحان الله هذا الوقت ني دونك ما نروح على لسان ايتترا اوكي شو اريتي كولتوريال ما بير الله يرحمها كولتوريال هذاك الوقت ني فوالا عاد لي شوميز تاع فوالا لا شوميز دي با دي سيتي كي دي كي يبان تو يكون عاد يرحم ربي يبان سي رحم ربي وخ ني سيتي لا مود يا حسن ميم افون يف يفوز بريسك توت على لا ميزون وي اكزاكت اكزاكت سا ايدي اوسي لو فيو دون سي سي با ايفيدون كي فا مي نون دراس alors c'est celle là c'est celle là voilà et la chemise le débardeur c'était l'œuvre de Nazoura Tarham Arbi. Ah Tarham Arbi tu as dû savoir que c'est ça. Allah yebarak. On va passer à d'autres photos. Et celle-là? Voilà, c'était la fête. C'était la photo née de la Athman, donc au violon. Okay. Hafid au milieu chanteur, Abnour à la guitare. Ok. Donc, mamie, c'est mon cousin dans la percussion. Il m'a senti qui est. Voilà. Guitare, c'est mon neveu, mes soutiens. Allah yebarak. جروب فاميليا تعيش كباري دا نروح نتعايش ليك ديال اسم ديك الجروب جاكي مانيك صافي بليزون باس على دوطخ فوتو سيلا جي بونسي افيك بازو نو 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 كي على دروات زاير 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 جيتي لا مودرن شعر الوقت اللي سيتي لا توش مودرن باسكو لعلتنا فاش تي سيكو اكزاكتومون لا مودرن زي Des bon, des c'était vers 80-81. Mais pour l'histoire de la guitare et du genre moderne. Ouais. Parce que les années 70, le groupe Chabin, 74-75, c'était le début de révélations de la chanson pop kabyle. Engagée, la chanson engagée. Andy la Jamal Alam Afer Hamar Bien. Qui connaît pas tout. Voilà. Donc, il y avait, qu'on veut ou non, il y avait de l'influence. On commençait à découvrir un genre. Des chansons engagées. Ma jeunesse était commençait à être captée par ce genre. Donc, il y a une lègue Chabir, on était jeune. Donc on a continué, on avait une obligation de continuer les jeunes. Jusqu'à dire, il a cherché à faire un mot. C'est gagné. On avait formé le groupe Chabi. لكن كش ما الخوف شوية تروح تعرف يقال لك أنكم خدمة واحدة أنكم شعبي هذا رحم ربي عليك ولا دونك اون ايتي اونتر l'Andalou, parce qu'on l'écoutait aussi. Abnour a fait le Chabi et le Kabi, et la chanson engagée Kabi. Ouais. Donc la guitare commençait à nous intéresser, mais aussi avec accords universels, okay. Les premiers accords nés, Do, etc. Donc on a commencé un peu à s'intéresser à ce genre. C'était à peu près cette époque-là, donc où je suis allé dans l'Andalou, qui est Zahir d'ailleurs. Allah yebarak. On passe à la prochaine photo.
Ça c'est Hafez, je crois. Non, non, c'est toujours moi. Ah, ok. De la guitare. C'était au théâtre, déjà. Ok. Je crois que c'est en 98. Ok. 98, 99. Ok. Et celle-là? واحد عم لعب لك الطفا الشيخ عبد الطفا الله يرحمه سيتي تحكي ثم وضرك سدينا ولا من هاكسي بازي تيش فير كتر في وقيلة كتر فندوزا اوكي دور ماما كنت فاق لا كتر فندوز تفي لا قريب تفي لا قريب نكون بلي جاد روحات مارا فوالا وفي هذه الحلايا على نوض الروحات سعدات مارا جي جاكت مارا هيك الله يبارك سونز انتيبيوتيك فوالا Ça fait plaisir. On passe à la prochaine. C'est toujours la même fête, Isil. Oui. C'est une fête familiale avec la Hel Taïna. Afandine Cheikh Badadi au milieu. Oui. C'est une photo de. Le journal de Moudjahed en 1974. Ah oui, c'était à nos débuts. عقلت بين دار مليح ما كان ديس البونجو زاير على الجيتار زمراد مكتي راك هي اثنا المولود سعداوي سنس بابا سن اثنا اغوش تو طافي اغوش دبو فوالا ود لوت كوتي مصطفى باريو تاع الحمر بيان صافي فرحنا يموت علاوه تاع الحمر بيان على بيركسيون زاس شعبان تاع الحمر بيان شعبان او شيء خطير شعبان سعيداني الله يرحمه زاد عندي ناش مي عمي سيس الفيولون دبو توجور ولا عند سيد خليل داس الفيولون نو الى دوك على و بطاش الله يرحمه سي الدريم كان زاد تاع ثمان جوست مع لا جيتار هي ما وي ومن بعد توجور على توجور عندي محمد بن سعدي تذكر باش الخاس البونجو زاتنا الشيخ وبعد نكيا البونجو زاتنا الشيخ دعم صافي بليزير Et celle-là ? C'est au théâtre, 98, à Kmir. Tout à fait à gauche de Hakim, Hakim Nathar Hamar Bea, Miss Khalé. Il jouait au Bonjo, il s'est arrêté à Brise, là, il a fait le Glegrab, il a fait le Mlech. On a fait le Bonjo, on a fait le Zahir, c'est la guitare, on a fait le Mondol. وين نورمالمون روشدين يشاف جوال روشدين وكان سي شبيكي هذا ستار ليش عارف ايش دبر كان فوالا اي با تري بيان اي ريست كو دو سوفينير كو دو سوفينير مالوروزمون مالوروزمون اثن نخدم كيك فوتو نتي بكي هذيك كاتي سوفينير اكزاكت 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 شيخ عبد الكريم نوليو ليك Les chiens, les années, le pâte d'éléphant, les années, les pattes, les années, les cheveux longs, les cols, les grands cols, les chemises, les cols, les années des Beatles, les Beatles. J'ai remarqué le col nez. Il y a des cols, les grands cols, les chemises. Ça m'a dit, où est-ce qu'on a la hâte à ta zine ? Ah, ouais, qui est-ce que tu as dit, qui est-ce que tu as dit, qui est-ce شوف داش قلنا لك الشيخ تاع الحمار بيع في وسط مارتين باش يسي ستانا تريكوني كذا الله اكبر ربي يعلى في الجنه امين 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 سلام وحقيقه ثاني مرني تاع عادات وتقاليد مدينه بجاير خلاتنا حتى وين تدلوان قال وقت كاش وما تزطن شغل تزطن في الطوفان هذا انت بوني انت تريكوت مقود خاص تخش فيها مي كوم ميم سي تو لوكيباسيون نو تي تاور زنت تزط تريكو مي ميسا تاع شي دي كادو وعاونت عاونت راك عاونت تركز الانسان Ils ont contribué quand même. Ou la belle époque. Top, bonjour, c'est mon instrument de prédilection. Le premier, mis à part Aïli Dahkineja, Thomas Tim Bonjour, Pertini Khamikel, les premiers musulmans que j'ai bien, 60 mivriens, 71, 74, 75, le Hajj Mahmoud, le bras droit, c'est Ahmed Nagy, c'est le carbis le khair. Où l'est-ce, la cassette, 78 نادم زيانو نتبر كوتي زيارة نو والعرب كوتي زيارة نو ثلاثة في دنا نولع باب الود نغاد لا كاسيت شيخ جمال نعم حكيت حكيت بالبونجو
Bonjour. Oui, mais nous, c'est le début, à mes débuts, hein, 63, 64, 75, qui est déjà avec l'Ankha. Il n'y a pas de à l'époque, j'avais 11 ans, 12 ans, 13 ans. Les cassettes, rien de l'Ankha, donc l'Ankha. Bah, le Boujmal Ankha, c'est ça. Et nous, le télé d'Union des Nains. سيد احمد ناقي بث يذكر بس الخير شو بونجو واش من بونجو واش من النوت واش ما يحصل الملوقات صايب بانوتلو كان ادينا سيد احمد ناقي ملاقات 76 اوكي لتياتر بجايث ايش يعني هذا مزين ناس راس ديمون يخدم بونجو بس نخدم مع بروجرام اسمي يوسد واحد بعد ما رحمة واحد وسند جزائر خدمنا سنين نخدم كذي دعم دوك ميسرى نقوله قد سنين في كذا بونجو ناس كسر على سكين هاي بيد نقوله قي وخلا العار واحد كات سك مو بابيس كم تأخذ؟ هو زيد الشيخ ناصر جبارة تذكر بس الخير ذكره بالخير وسند لكن ده كذا ور بعد سن كذا جزائر ملاقاتنا رسمي تاني بس واره بمشي كان مشي تصير على إيش هون جيكت إيه بقى 45 44 بيتار باش نملاقات سبحان الله أكيد كان وكيد المذاغورس لكن إذا بزيان ما إنفلونسي ما المذاغورس سرا نجيب سرا نجيب وما سرا ويك من لا قدو شاشالة أتي رحمه ربي هذا شو شاشالة قرون بونجونيست إلا دحمل الحراشي الله يرحمه جزت الله أتي رحمه ربي دحمل الحراشي وي أني ذكت بونجونيست أبونجوني زين جيجا لا فوتو لا رند حمل الحراشين سبحان الله 74 ويتي دا تذكر بس الخير وتيش فور بي وقدر ما عليك طون روتو غارغاس طون جون تركيا وصون فادي ميساج مصطفى سلاطنا كي هو سي من ساعات تان شيخ نبقايف وي وي أمي أكومبانياتور شيخ مصطفى سلاطنا أمي أكومبانياتور نحمل الحراشر يتحب مني على بوك اللي تتحب بها مليح بقيت انسا ومن بعد قلت لا تحكايتي بون جون ناس كبير زار فلوسا 80 كني 80 وش دغوري مصطفى تلك باش الخير نيد اثنت ساعات ثم راه واحد تحمل الحراشين وكي اللي خدمه واحد مصطفى تيم غراوي اللي تا ويلي اللي تروحوا يس مراد يبنى مقران وما ينوبري ذا عليك لا تحكي تاك يوسف مصطفى صلات الناس لا ما راه الناس مور في كوز من العالم بجرا على شي الشغل اللي ساعه الناس ماك دفع دواعي ما كي جافي 15 اون يدي حق دار هو مين يقرأ يغري كي خطر ديك الناس تخشي شيت اي صح اه يا مورد مالك الناس كدنا ولا ويش كان الشيخ من بعد نسريت الخبر الناس خيري وليك وانا كوم كساكم وصيه الله يبارك فوق سهراني اني اسي مورد بلي كتعوض تهضر الدنيا الى تت حتى بوتو ماشي لا اكتو ماشي البركيه ومع قطر باي وزري غان عند هذه ثلاث مرات البكيت واحد تحمل الحراشي تاع الشخص تاع الشخص تاع الحمار بوليك تي بربي يموت يموت فان جو رافو لكن يا تمارا نيست دي بريفي 21 سبتمبر شفا في لادات تاع الشخص عاد ملاقات تحنا الحراشه كمان سي كيك شوز فوالا و بونجوريس مازال في مهاب مازال ثلاث صوري الله يبارك صافي بليزير ايه بونجو تحنا الحراشه اللي سي شي جبل جمعي اي البونجو تقدر شو شادي اوسي اثن غوري الله يبارك شو شادي جد واحد دوره وقت واحد ذا 2007 2006 2006 الله يبارك صافي بليزير صافي بليزير الله يبارك و اللي سي نال قدر شو شادي البونجو سي اون ريفيرونس سي اون ريفيرونس كونستانت اي دو تو لي تون Ça fait vraiment plaisir. Très bon témoignage. Allah ybarak. Toujours fait hissa de qa'da khlouya fi hadra bjawiya. Cheikh Abdelkarim. An'am Masoudi. 2018. 2018. Hommage à la Kasba. Ouais. Zahir bin Nasser. Ma'am. Barakallahu biha. Je me disais d'où rien. Yani, ouad t'ma'a. Ouad n'y d'une chef. Mustafa Salatna. Je dis, c'est arbi, c'est alik. Ouli, Allah, arrête. T'y que ça, haïe, Cheikh. Yani, دفنا ندا قديم مشد بقايس وذا حبيب ندحمل الحراشي تاع الصح الله يبارك وقبل هذه بالدحمان يموت على بلا ترشون ده من جهه عفير عمر بها عبلا ترشون يا رس وقيدا مين بشهر مين با كرا وسنا صح وثرا يعني ما اصني افور بالك ولا حد يعني والله لي يجب تشري بارك الله بك يعني اصني اف سيت نو اون فاش دي ميشون لايبك يعني سيت دي ميشون وكوني حضر بيكون ويقعد باش وقدامنا
وثاني ان شاء الله هذه دخله جديده. مازال خير. مازال خير القدام ان شاء الله. هذه دخله جديده. مازال خير. كي قلت لك كاسبار راه سي تانون باجير بالنصر اللي تيخدمت تيدور لها حوايج الحوايج. اه تاع الصح. كاسبار عندي له مجاهير بارك الله بهم الجماعه ديك اللي قدامنا. عندي له مجاهير هذه هي. وي. تاي كاسبار. اشري بارك. كم كي عدا؟ عدا يعني لاكلاس. ولار غير الخالات الولاون وكذا من كل غير هكذي ولار واخر بارولين يدي مطول ميزا غران غران يد وشتي سير بريزي عليك وفاق غادي يكلم بعد روح عارضين وفي غلا يبارك الغاشي وكذا ما شو جو بونس ساعات البوستر بوستر الا معليش بوستر ما تبغي ما تنزل تنزل تفضل ايا زيد فضلك يا شيخ بسم الله ها هو هذا ما يكون الا في خاطرك وفي خاطر بجاويه ها هو هذا بسم الله ما يا ربي الله اخي ماشي مقلوبي هذا يا او يا شيخ او يا شيخ شيخ عبد الكريم الله يبارك او هذاك يا شيخ شوف يا شيخ شوف الله يبارك شوف الله يبارك يا شيخ ها آه. وقدي هذا البوستر هذا قدي الله يبارك الله يبارك آه. الله يبارك هذا هذه هي لا سيربريز هذه هي لا سيربريز لا كاسبا سيتي لا سيربريز لا كاسبا نهار عيطوني رحت تما وكذا منا وبعد كيف الفوتو هذيا كذا شنو يا الله يبارك هو يدري كي وايا بلوتشين وكذا منا ما شفت انت شي كبا الله يبارك ما شاء الله شو صاير راكم تسال هيا بابا واش تقول هذا تروت ولا ويتها كذا شو صاير وحق ربي يا شيخ امين لو 25 جويي 2019 سيتي جديد انا ويت ورا C'était, ils sont en train de revendiquer mon émission. Tu m'as pas de rôle, une pétition d'un petit kilométrage, comme tu dois faire. Parce que les gars, ils sont bons. Je crois que je suis en train de faire la valise, je suis en train de faire la valise. C'est la preuve que je suis en train de une pétition, je suis en train de faire la valise. Il y a des témoignages, je suis témoigné à Zougan, à Zidane. تبغاني ليك ما بيحوث نروح نشمارو مارشي تعدى ديزا كبار كبار بحريه يا شيخ نعم تبارك الله هذه انا سيربريز اللي كنت تفضلك انت ثاني يا شيخ الله يرضى عليك ايه الله شيخ عبد الكريم انا ما سيدي لوماج لا كاسبا اي لوماج لا كاسبا وي زاهر بن ناصر الله يذكره بالخير بارك الله فيك داروني سيربريز مفاجاه وانا ما على باليش الله يبارك عيطوا لي قالوا لي يا كريم تصار كاسبا ما كسرتش ولا قال كاسبا لا شو انا دخلت هنا حوايجك عندي دوك دامله ولا فاش حسايل جوات ساعتين تشكنا عندي ايوا روح على كاسبا في غايه خير كي ربي الغاشي وان شاء الله مرة ثانية ترى كسبت ثاني وصار واحد الجامعة اللي يديني كيخدم اوب وفي غابوستر اي وكذا من شنو هي نظرين عليك سي تو سيربريز يعني سيربريز وفيها تاي على ما من تلفزيون لا شفت سعد ما من الكليب اللي خدمها ورانشيد البتي فيلم هذا كاين ورانشيد وكذا ناس راني صغير غير تقلحتي زي هنا ناس وكثرت يدو بل وجد غيمالي وكدا منا هذه هي تاع القضية البوستر لا كاين ها هذا بسم الله ها هذا يزيد فضلك يا شيخ ها هو البوستر يا شيخ هاولي الله يبارك ها هاي الله يبارك هاي هاوليك شيخ ياو هاو شيخنا ها الله يبارك شوف البوستر اصلا سكوب باش يشوفوها كاع الناس خذ البوستر هاوليك البوستر هاوليك البوستر يا شيخ ها او قدي ها احواد الحوت Le 25 juillet 2019. C'est un jeudi. Et bien, le Kadiyani, c'est une revendication de mon émission et de Khalif la radio. La seule, on a bien pensé, il y a un au lieu de faire une pétition, on va faire un document à l'aide. Et bien, on a un document à Houad Belhouad, déjà, comme on a un دابا كاين الناس اللي هضروا وكان علي زيتاني الله يذكره بالخير وكان علي ثاني الرئيس تاع لي روماركي ربي يجيبو الشفا ان شاء الله الى تيمواني سير لي ميسوا هادي ها هو هذا ها هو حوايج الحوت يا بابو
نعم اسيدي ها تيكو بار يا شيخ يا تريبيا واه ها ايا بارك الله فيك تفضل تفضل جيب يا شيخ بارك الله فيك جينيريك ساد سمعش مالي يا شيخ سمعني ما تعرف ما انا في الجيل عاش وين حد جاي مليح يا شيخ اطرف هذا قاعده خلويه في حضره جويه بارك الله فيك شيخ كريمو الله يسلمك طول عمرك يا خويا امين شيخ جمال جمعي انا عمي حسن اون فا باسي او باساج لا راديو شين 3 وي سيتي اون 90 فوالا اكزاكتومون 1990 ميسيون مايا وحسين مايا وحسين سيت ما قدم بن دعباش مع شيخ بن الخير C'était en 90, j'étais au service national, j'étais à Alger. On m'avait appelé, il y a tout simplement que Slarklid, le bonjour à Adem, etc. C'était effectivement, Maya Hussein, c'était à l'époque une émission, c'est d'ailleurs l'une des rares émissions, il a une couleur. Ça allait les gens, les chabés. On était passé à c'était aussi un peu un rappel. Okay. Légitime, tout à fait légitime, parce que c'était un peu une dizaine d'années après le titre au niveau national, etc. Et Ali Atassaha, à l'époque, il avait fait en sorte à nous réhabiliter sur la scène, etc. Ça fait pas mal. Si tu me racontais de l'album 1994. Album Shahbi, c'était du Shahbi. À l'époque, donc, j'étais enseignant à Tizi Ouzou, j'étais enseignant à l'université de Tizi Ouzou. Je faisais le trajet Alger-Tizi, vous comprendrez que quand on est seul dans la voiture, etc., voilà. Il y avait des moments d'inspiration. Donc, temps en temps. Alors, je me garde carrément quand il y a l'inspiration. Et c'était la période, c'était la seule période où j'étais inspiré, je ne sais pas par quel. Okay. Et je me mettais à écrire et à rechercher des mélodies qui venaient comme ça. On l'a concrétisé effectivement en 1994. C'était le Bazo, c'était le mal produit, froidement. Bon, il y avait un petit problème au niveau de la distribution, etc. Le temps de la jaquette, je suis à l'époque. C'était Hafid qui avait chanté, c'était lui qui avait. تساعدت لارا دي سوما مستطوز و طموسي قايا مهبالي بالي الشعبي و سوات من الاندلس على بابا c'était un peu une expression de mon passé aussi de mon enfance موسي قايا مهبالي قبيلي الشعبي و سوات من الاندلس c'était mes inspirations de ma période de juvénile استقبالي الشعبي و الشعبي quand on dit الشعبي c'est l'expression arabe l'expression arabique bien sûr et puis il y avait le l'andalou, le haouzi, etc. Ouais. Ça m'avait marqué, donc c'était l'expression. Eh ben, ça fait plaisir. Tu as parlé du Kabyle. Oui. Saïd, Cheikh Saïd Chklat. A tes chevaux, père. D'ailleurs, on profite de Cheikh Saïd Chklat. Il était aussi présent sur la scène artistique de Béjaïa. À l'époque, donc, pratiquement toutes les célébrations, que ce soit donc l'occasion de fête religieuse ou fête nationale, il était présent au théâtre, partout, sur les places publiques. Aussi, oui, il avait son thème, mais il se présentait beaucoup plus comme
comme chanteur Kabyle. Kabyle, exact. Cheikh Qassi Barriot. غني عن التعريف. شيخ عبد الكريم. شيخ قاسي باريو. شيخ قاسي باريو. D'ailleurs, pour l'entendre, قاسي يعني, il n'a pas eu tous les honneurs qu'il mérite. Donc, il est en lui rend hommage et c'est un honneur de. C'est un très bon chanteur avec une voix tapée particulière qui marque. Une voix très très. On sent de la sensibilité. Ouais. Et puis ces textes, les textes de Qassem Barrio, c'est des textes très bien écrits, propres. Ouais. Voilà. Et Mustafa Terhmar, bien. Mustafa Dan, il est de Mila, Mustafa, il est de Mouhid Saïch, il est de Mouhid Saïch. Ok. Vous êtes dans le Mouhid Saïch. Voilà. Vous êtes dans le Sikha. Allah yarhamou Saïch. Allah yarhamou Saïch. Cheikh Rachid Ben Cheikh. Ah, kif kif. Rachid Ben Cheikh aussi n'est pas présenté. ولا شوني في السينار الى سي العوني الى واحد دونك الى الكونسيرفاتور واحد الشيخ صادق بجوير رحمه ربي اي سيتي il avait une particularité il était sur le haut يخدم لي شانسون نكلي يحيى ثاني يخدم لي شانسون يعني كونو شانتر كونو كوم يخدم دا لي شانسون زعما راك دير لات من لي شانسون لكن دجلس يكتب الشيخ صادق كان تخيل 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 دي بيشا بريد على الجزائر في مدينه تملاتي زياز البحر اي تي كوني اوسي على اوسي على بوب خاصه المليح مليح شجر الخيلي ها شجر الخيلي وتحب انت مليح الى في ماركي لا سين يعني لا سين ارتستيك بجاي هذا باش تي تحب الشيخ صدق الله يرحمه باسكو الشيخ صدق كنا شنيتي تنكون بندالو بلا بلا والشيخ هذا ولا صدق قبيلي يخدم تاع قبيلي يصوفيك قبيلي اكزاكت كوم باغازاك الشيخ علي خراز علي خراز تذكر بس الخير مازال في العرس من الاخر انت لا بارتيكولاريتي الشيخ علي خراز ويتوثي راه مي il avait le ou les chansons ici dans la chanson ya khali ya khali ya khali donc علي خراز aussi c'est quelqu'un qui animait à l'époque des soirées, des soirées, il y avait des après-midi et la soirée, des après-midi familiales, et la soirée en général. C'est pour les autres. Voilà. Je suis de Bgeiz. Exact. Oui. Exact. Je le lis sur le Bgeiz. Je suis au Khayeli de Bgeiz. Sur le Bgeiz, c'est qui lui. Je me rends compte que il est derrière un Sichi Arabi Shfadaran, Mohamed Moussaoui. Mohamed Moussaoui. نسي لك فرنسا المهم دام داك الدحمان الحراشي يخدم لنا يخدم لي شونسون الدحمان الحراشي يخدم تقبالي في لا فاليتي في لا فاليتي اللي تي كيف كيف هاي اي سو بارتيكولاريزي سو اشتاين ديك تمبرني ولا حاجه انت ساعات الى في دو دو بانش الى في الانرجي غلاس انت سيتي دي جون دو سان يعني في قبل الى الى ولي داني كيف كيف تو تيرارا شاف في الميسن تاع لي خراج الى بعد معاشور الله يرحمه دابا علاش دابا علاش زهواني لا زهواني شو تحبيش تحت لنا البنات صحبه شوي الحسناوي الحسناوي اي با وي كي يعني على عندي وش سي اكسبيرن عند مذكرين باسكو ايزون اكزيستي ايزون انيمي لا سين ارتستيك بيجاوي سي دي جي توت افي ليجيتيم واللي موت الله يرحم ربي واللي مازال سيت ولا ربي كل عمر كل شيء كاين يعني صافي بليزير دوكو انا مع شوي شاي لوك ما غاديش في فلاش تشي شي زيت تشي شي تزقع تشي كتشو ايش كاين شي ربي نهيبه ما ملكني الوقت اللي دي مزيان ماشي شحال الله جمع عندي هذه شي واحد 6 7 ماكش مع البنات صحبه واحد ما يدخل لابيس واش وحده وثاني هي شي خدعه هو ديك الشلعه تخزرت كنجي تما غادي يشطح وانت مع الكادوس ني والصوناج مع الورد بقيت راه سبحان الله وانا نخدم بيسك ذكريات ذكريات الا ترحم ربي على قدر واحد ورسمت هذيك مي فوق سي با باس سينيس مي مي كتب لي شونسون اون سيت ني تاع ديك لاشين ترويك مي كزيك مي لا لي زاني 70 لان ديت مثل غير ناس نضيع جروب ديت مثل ماشي ديك ماشي ديك تبني ياك بارك الله فيك سين دي سين il animait à l'époque le fait on va bien sûr par la suite il était connu pour
Bien sûr, ils me l'ont donné quelques-uns. Mais à Kiel, on a brossé pratiquement le... J'espère qu'on a oublié une personne. J'espère. Celui qu'on a oublié, il ne faut pas vivre à Fiala. Ou dès qu'il n'y a pas de nasse, tu vas rappeler la main. Ou dès qu'il n'y a pas de nasse, tu vas rappeler la main. Cher Karimo. Naam, cher Turquie. Association Sud-Aquatique. Hafid Boudahous. Association Sud-Aquatique. On lui passe le bonjour avec le Seigneur, l'association. L'association Sud-Aquatique. L'association de l'Agachouine, l'association. L'association amicale des artistes. Leur passe le bonjour. Barakallahu fik. C'est un grand plongeur. Il y a des gilets. Exact. Il y a des gilets, il a plongé son mari. Il y a des bolimates, il y a des matériels, des bouteilles. C'est même une petite école. Oui, c'est une école justement. C'est une école qui est là. Il y a des sumériges qui sont en train de se faire. Il y a des gilets qui sont en train de se faire. C'est vrai. Il y a des gilets qui sont en train de se faire. Généreux. Oui, oui. Il y a des gilets qui sont en train de se faire. Il y a des gilets qui sont en train de se faire. Il y a des gilets qui sont en train de se faire. Avec plaisir, Rachid. Où est-ce que tu l'hommage? L'hommage unique en 2019. L'hommage. Par M. Zahir Ben Nasser, Jamil Bouyahia et Karim Khima. Oui, je suis là. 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 يكلين ملوك الكاوة لفرسات ستي الصيف لا يبارك دمي موش حطت بريد جايز لا جابين ولا ملا لا يبارك ما شاء الله كلمة تجيب كلمة كلمة تجيب كلمة يكرد كريم خيمة الناس يصغير الناس نورمالمون كريمون وغفر الناس باش نعلن فيلم باسكو يقران دوا لا بيتيسيون نو قدام لا خاتي كريم خيمة الناس باش انت غوري اون ايكيب انت سي سي اون اسوسياسيون الغوش اون ايكيب اسوسياسيون ارض ايوا الارض الغوش اون ايكيب اكس فيلم الغوش الماتري الناس انت غوري اون ايكيب الناس استغفر الله وكريم الناس يسعى لي كاباسيتي في كيس ربي الموهبة وحقيقة موهبة هذه سبحان الناس الناس الفيلم ان شاء الله تهضر الناس لا تيمونياج Finalement, ça a été à Warwell, tu es à Warwell, le clip de cette année à Warwell. Justement, tu es voilà, justement, où ils existent. On va dire, il y a des gens qui ont été mis en place. Ah oui. Ou Zahir Ben Nasser, il se fait un quartier, les invitations, dans le budget, il y a des gens qui ont été mis en place. On va dire, il y a des gens qui ont été mis en place, il y a des gens qui ont été mis en place. Il y a des gens qui ont été mis en place. Bien sûr, il y a des gens qui ont été mis en place. الفيلم ينشط سعديك راسي اللي ماتك لوسي كاربانو تبوجي ياك يبقى ثلاثه ديس الله يبارك وين ويفكد وليدي ويا على كذا نخدمي ساعه لوماج على انت يبقى تنجح تسيت وليد انت عندك احواد الحوت يبقى ترى تنظر بالخير لا ترى انا عادي تنظر تريبي وليك احواد الحوت واش الكريم الله يبارك هذه اللي ديسها الزاير كريم خيمه زاهر بن نصر زاهر بن نصر جميل بن جميل بن يحيى نشوفوا شيخ كريم دويت كريم بو درياس الله يبارك انت نو باخت مالي مي شويه من حوايج الحوت لا فرونس كي دون دويت البوان دو بارينو لا فرونس كي دون شخص لا فرونس كي دون دم كان يحواس دم كان رياس دم كان لي دوكر الله يبارك وشايس ندر الله يبارك قبالة خوب البحار خوب الزورار وحوات الدايت ساكنيك لي رونديفو داير ما نبغى نزر يعني لاميتو تا سندر داير باركو يمكن غير شا باركو زريان بكيت وشايس دوي تاع حوات الحوت هاي دوالك ذكرى المعلومات يعني صغار غير بدا بكايس لا تحسيس الناس حتى دنكي ولا دنكي ذات غاتي غاتي مليح مليح ما يتكسر يعني ماشي واش تورا قريبا شكاش والله تملاقى الاحباب تملاقى في مغاربي نمغار الحوم باش قسيني تفلاش قراص ان شاء الله تقرب وباذن الله ان شاء الله سي ركاز الله يبارك وحيد بريال بكاس ان شاء الله بركات ما شاء الله سي ركاز مالك يعني رب العالمين سي اوريجينال ان شاء الله ان شاء الله وما خدمتوش بالميكرو كيما هذاك سي ان ديكتافون ديكتافون سامبل وكذا لا وليكيب هذيك ما شاء الله بارك الله بهم ليكيب هذيك سال التريكاج لا تكنولوجي كيما راك تقول كذا اللي زون فيها الفيلم تبارك هذه هي هذه اللومشة ثلاثة زواج مرة. إن شاء الله إن شاء الله ونسبر لتوكر أتعبت إن شاء الله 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 أدنق الشيخ جمال جمعي
Alors, en tout et pour tout, 47 ans de service, de carrière. Oui, on peut le dire, ça passe très vite. Ça ouais. passe très très vite. Oh, alhamdoulilah, la presse. Oui. C'est, finalement, on nous l'avait dit déjà, quand on était jeune, ouais. ça passe très vite, etc. Maintenant, on est en train de le constater. Ouais. يعني الأربير كان نجيب ده فيش نادر يعني في فلسطين نادر في لندن لو تقبلي شادي يفو بوب دي ك على الوقت يبقى لي جروب مودر يبقى لي بلاك ستوس كي يشفر فلسطين فيش كوبي وشو زي كني مال من سواري يوم أبخي ميدي تعدي كل الجور تعدي مبيشين تورا سي il y avait donc le Chabir, l'Ondal, le Khabir, et bien à la fin, oui, à la fin parce que c'est les grosses caisses, c'est l'installation. Et bien c'était un plaisir d'écouter le. Et bien je te fais rappeler aussi, il y avait les 4 vitesses après. C'était les années 80, bien ouais. sûr, parce que c'est tous les véhicules, c'est pratiquement les années 70. Hein. Ouais. Parce qu'on m'a dit, là, je suis venu à Zmassou, je suis bouché à partir des années 80. Les... Bah, ou le front, ouais. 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 mais bien sûr, les 4 minutes à Blor. Salim Berkane, frère Hamar. Salim Berkane, frère le jeune frère, il a Hamar, il était avec eux. Il y avait Ahmed Tamar, il disait. Karim Amoukra, c'était déjà une autre époque, donc avec les influences, les petits apports. Ouais. C'est XAIR. Et même l'écoute, on dit maintenant l'échange, la jeunesse donc, était demandeuse d'autres genres. Ouais. Mais ça n'a pas empêché que tous les genres hier, ben oui. c'est un peu la particularité de vieillir. C'est donné que nous avons. C'est donné que nous les lieux. Ils avaient le choix. Oui. Tout simplement. Et heureusement d'ailleurs. Le Kibarel Chari, il est là, le classique, l'occidental et tout. Il y avait de tout. Le groupe Azer, le groupe Azer de la Hamid. Non, il y avait. Je suis venu à mais. Il y en a beaucoup. Les journées, les soirées, les après-midi. La diversité aussi de la population bougeotte. C'est le respect total, c'est tous les genres. توجور مع قاعدة خلوية في حضرة جوية شيخ جمال جمعي واش قال الشيخ كريم؟ والله يا الرئيس يا بالنسبة للشيخ فلا كيف بدينا يعني بكيس بوشي سيت بوشي يعني بجاب بإسرها مسرح مسرح بإسم أصدو دوس القاز ونزوف سيدي والي سيدي بعد قرا سيدي سواجي الحبوبة أصدو ورتيك اللي بقى ثاكيز سيت أنتياب الراوي شيك الدفنان
ما نقولوش غير الفن على الوصل هذا. كان فنانين في لا ماسوندري، كان اللي يطيب الكتاب في الارتيست، كان واحد اللي يتمشى ويعرف يتمشى، لبسه لبسه في كيس نربي لبسه في كيس اكدينا بقيت سامي ورتي فنان. الله يبارك. لا شفت لا في الحاجه حقيقه، هو شفت بان راه بليدي فنان لا التلفزيون تقوم تصدر ذا بقيت سمع بزاف عندين العاصمه مشات والله راني فنان انا غير ويقزيم من جديد. ناتشيريل نعم ماشي ناتشيريل عندنا كيما راك تبع كيما كان يدينا الشيخ قديم ربح الشاطن كان يخدم شارج نافور يخدم بالجيتار كان يخدم اوريكو ماسياس كان ربح الشاطن الجيتار كان زازاغول خو مراد كان عندنا المصغر وانا نشكر مليح هذه الجمعيه هذه اللي دارتو نتوما لاميكال ديزارتيس بارك الله بكم تبارك الله بكم تبارك الله بكم مليح باش كاد لاميكال ديزارتيس داني تعسف قال صافي بوكو داني شحال من عام يفنان نعم وانتوما بارك الله بكم باش كراكم حليتوا الباب هذا الباب هذا ان شاء الله تكون عاد مجديد بلال مزيان عام جديد هذا هادي والمقتعلي دار تبارك الله بك الشيخ جمال بارك الله فيك ولي تاريفي على فين دي ميسيون الشيخ جمال ان ديرني مو سيل بلا مبارح حتى الموت حلا ديري وين بيان سور شاك شوز اريف ا سون فاي دي بيل شوز اوسي سيغتو شاك شوز اريف اخويا بلا العوايد ندوس نشكر وداك اللي غادي يعطل Si vous avez remarqué qu'il nous a direct la thématique, vous faites maintenant la thématique, n'a qu'la, et puis nous, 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 voilà. Mais en fait, bien sûr, avec de légitimes remerciements, et l'amical des artistes de Jaya, c'est très louable comme initiative, barakallahu fikoum. Tous les éléments uneurs, que ce soit les initiateurs, les fondateurs, ou là, les éléments qui vont rejoindre Inch'Allah pour créer cette dynamique. On a besoin d'une dynamique. Exact. C'est vrai que je suis de que tu as dit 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 Exact. Des potentialités de l'intégrité, où il y a transmission à chaque fois, jusqu'à maintenant, on a avec des jeunes chanteurs, là, mais c'est une Mais, machallah, c'est la scène, que ce soit dans tous les genres, hein, oui. dans tous les genres, tsmithérésine, etc. Alors, qu'est-ce qu'il y a de mieux qu'un réceptacle moyenne, pour les valoriser, aller les chercher Ouais. Leur donner l'occasion de s'exprimer, leur donner l'occasion d'émerger, d'abord, d'émerger. Ouais. C'est un contexte positif. Le message sert à dire, c'est des initiatives, ouais. les encourager, les développer, les contribuer. C'est ce que je fais, une question avec ma modeste contribution. D'ailleurs, le M. Karim Oudan, ou d'autres contextes, c'est très vaste. Les disciplines artistiques pointent qui ont un rapport avec la rayon. De toute façon, je nous ai comme le Maïdan Théora. Voilà pour on l'est tous. Voilà pour tous. Pour ne pas tarder, comme dit un bon courage. Merci. Et c'est toujours un plaisir de vous recevoir avec nous. Merci beaucoup. C'est toujours un grand plaisir. C'est partagé. Amen. Amen. On va passer des remerciements. Alors, je demande au trésorier de l'association Amicale des artistes de se présenter avec nous pour honorer Jamal Jemaï. Jamal, tu te présentes avec moi. Je demande au trésorier de l'association Amicale des artistes, M. Atir Akli, de se présenter pour honorer Jamal Jemaï. Soudan. بارك الله فيك صحيح يا مسيو عتيق سي التريزورير وي الله يبارك راكم يوفق ربي اللي فعلات امين امين صافي بليزير شيخ جمال On revient à Cheikh Abdel Karim Oudanias. نعم سيدي. الله سوي عشرة شيخ. الله شبه والله عليك. مالوريزمون خلاص. حلوة.
الله يبارك. خاصة تكريم الشيخ سعد الله يبارك. بيسير. التكريم هذا كما قالوا الناس باشو خزير حجرة من عند الحبيب تسمى تفاحة. نتوما شي اللي مديتوه عندكم التفاح اللي راكم تمدوها. الله يبارك فيك. ماشي لا كيستون دوك زعما الحمد لله بارك الله فيكم. درني مو شيخ عبد الكريم واش تقول لنا باش نختموا الحصة؟ الكلمة الأخرى هي كاين بزاف. كاين بزاف كاين بزاف. أولا تسمح لي على خذ راحتك. أول تسمح لي خذ راحتك أول تسمح لي وتسمحوا لي نرحموا على شيخنا 100 سنة في عمره شيخ الناموس اليوم اللي توفى من 19 جانفي 2021 الدوين وشي البري كرون بونشونيست يعني ما شاء الله شيخنا يعرفوه والله يرحم كاع شيوخنا على كل حال وربي يجيب الشفاء للمرض المريض ربي شافيه ونوليو يعني الحصة هذه أنا عجبتني الله يبارك والله راه عجبتني وجيت جيت بالقلب اللي ما جيتش قال هكذا جيت بقلب وما كاش يعني ونشكر مليح مليح لاسوسياسيون ميكال دي زارتيست يعني سيت اون اسوسياسيون جات في وقتها الله اكبر الله يبارك والله جات في عامها هكذا شي حاجه جات في عامها عام 21 الله يبارك عام جديد ان شاء الله يكون عام جديد عليكم ان شاء الله امين ونشكر مليح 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 رئيس الجماعه الجمعيه الله يبارك رئيس الجمعيه رئيس الجمعيه سليماني شي سليماني صدري الله يبارك دي بابو دي بابو معروف بابو اكزاكت وبالك ساعه تغلطوا هضرنا كاع على شي وخا وبابو كان يغني نعم به كان موسيقي كان وكذا ما نعرفوا فيه في الثمانينات كان يخدم دي جي هذاك ولا واش هو وراح مسكين داخل في الفنار صغير وجاب العقد لا الحمد لله الله يبارك لقى هذا سعيدة وتاع الفنانين بجاوية وكسيتيرا بارك نشكرو مليح هذا باكو هادو نشكروه مليح باسكو تعاتب انا نطلب في السيد الرئيس البريزيدون دو لابيسي لازم يتقدم لهذه الجمعية هذه ان شاء الله لابد انتم باكو وجماعتكم لا لا ما شاء الله ما شاء الله خير المعاونة المعاونة تعاوني نعاونك هذه ايه هذه وهذه الجمعية درتوها لافالي ماشي البجاية هذا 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 الحطه هذه وين كان الفنان صغير باسكو الفنان تاع بجايه يحشموه ما يروحوش للتلفزيون يحشموه مي كيشوفوا بابو كذا من اللي كول بابو كول بكذا يجيو يجيو تاع هذه هي سبحان الله وعلى راسها ثاني عند كذا انت يا شيخ انت حلو في الانيماسيون حلو ما شاء الله تجيني طوال انت يا شيخ والله غير نجمه يعني دبونك اللي تاعك ان شاء الله كامل سكر وبخلي سانا ما شاء الله ثاني وهذا لا نتعاد سب تعاد سب تعاد سب وين كانت الفيشتا تيبوتشر وين كانت الحفلة تيبوتشر ورمضانات في رمضانات شرف رمضانات بخلي الله يبارك ما شاء الله ما شاء الله لابد انتم ماشي توتي نيكي اكزاكت توتي نيكي اكزاكت شيخ الزهر الزهر مشكيتو وليد شيخنا اكزاكت وكان معاكم يسعفكم اكزاكت يسعفكم عندك بخلي عندك هذاك بخلي ابو حارة بخلي بوحرض انا في ليكيب تاعكم وفي الجمعيه ربي يعينو ثاني هو اللي عنده معطى كاين ناس بزاف الديكور هذا تاعو اكزاكت تاع الناس بزاف اللي مضروا هذا الشيء الجمعيه تاعكم ان شاء الله تكون منوره هنا رانا نبانو فيه ثلاثه برك مي بصح كاين بزاف الناس على بالي يعني كنتم من رجال الخفاء رجال الخفاء رجال الخفاء لزون دو لومبر وجمال تاعنا ما شاء الله شوف شوف احنا نقولوا مور مور المري هو وحدنا بولا ها جمال تاعنا راه مشكور الله يبارك ويشكي مشكي مداوي تجي راهو مشكورين الساعه اللي تعيطلو يكون حاضر ناظر الله يبارك وهذا البومبوني هذا تاعنا واش كامل مشكورين ما واش هذا البومبوني هذا هذا ماشي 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 الله يبارك باديس اسمح لي باديس ما شاء الله دار هاو ذا هو ذا المشكور او في جماعتكم لا خاطي وعندنا هذا الرئيس هذا غير كيما دخل دا نشكروه لازم نشكروا الحاضرين والغايبين جوستومون كي ذكر السيد هذا سي السكرتير جينيرال لاسوسياسيون ما شاء الله وقدم لنا اسم هذا ونعرف ايش نقول مسيو ماسي مسيو ماسي يدخل معنا يكرم معنا الشيخ كريم ابو دريس الله اكبر واش في سيربريز بسم الله بسم الله بسم الله الشيخ ماسي الله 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 يا شيخ ماسي الله ينورك اقرا انا واش كتبت تما اقرا لي يسر رئيس الجمعيه بتقديم هذه الشهاده للسيد عبد الكريم بودرياس صاحب الحصه الاذاعيه احواد الحوز ان شاء الله ان شاء الله لك تولي لي ميسيون ان شاء الله ان شاء الله ان شاء الله لحضور قاعده خلويه في حضره بجويه وهذا تقدير مسيرته الفنيه الله يبارك الله يغيبكم يا ماشي تبارك الله فيك تبارك يا شيخ شوف اش حال الشباب هذا الكادر هذا شوف شوف اش حال الشباب ها
حاجه خفيفه وظريفه، حاجه يعني ماشي بسيطه. انت شبه خير منه يا الله، لا يغيبك الله، لا يغيبك. بيريت يا شيخ كريم هكذا خاص يقول انا جيت اخيك اخوي لا يغيبك. تو ني با لي موست فون تو كانيماتور والله جيت ولا بركش والله جيت بقلبي يعني جيت صدرك. تفضل بسم الله. C'est toujours un plaisir de te recevoir, cher Karim Oumane. Qui m'a ça, qui m'a cher Jamal, qui m'a... Malheureusement, le chitam le hissa. Mais j'ai le khir fi oumt Nabil Bachir. Inch'Allah. Mais j'ai l'yem jayé. Inch'Allah. Y'a ma tsroul, mais j'ai l'oum jayé. Inch'Allah. A dit qu'elle a l'hmoul l'arrahim. Bachir a d'eau l'kharaniya. Mais j'ai l'yem matsroul, mais j'ai l'yem matsroul. Mais j'ai l'yem matsroul. Inch'Allah. Lazim n'aounou. Inch'Allah. N'am. باش تعتسب وتعتسب معاه اليد في اليد وتعاون بارك الله فيك. الجماعة هي هذه ديزارتيس الاميكال ديزارتيس ان شاء الله تروح بعيد. هذا هي العام تاعها، هذا هو العام 2001 وتروح بعيد ان شاء الله باذن الله ان شاء الله وبرجلها وبكم انتم. يسهل هذا بابو هذا يسهل وشرفتونا كي تجي فواحد الرسوم معنا وحكينا وقصرنا هذا ما شويه على الباركور شيخ جمال الله يبارك فيك. 47 سنه الله يبارك فيك. الباركور Toujours avec Amical des artistes. ربي يحفظكم ان شاء الله ملاقات خير ان شاء الله. امين. نتلاقاو في ساعة الخير إن شاء الله. آمين. بارك الله فيكم. ميرسي بوكو، يعطيكم الصحة، ملاقات خير إن شاء الله.